أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعن أبي سعيد الخدري رضي الله تعالى عنه قال: قام فينا رسول الله صلى الله عليه وسلم خطيبا بعد العصر دەيدۇ. ئەبى سەئىد خۇدرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى دەيدۇ. بىز ئەمدى بابۇل ئەمرى بىل مەرۇپ دېگەن بابقا كەلگەنتۇق ئالدىنقى دەرسىمىزدە. بىرىنچى باب، بىرىنچى پەسىلنىڭكى ھەدىسى ۋە ئىككىنچى پەسىلنىڭكى بىر قانچە ھەدىسىنى ئوقۇغانتۇق. ئەمدى شۇنىڭكى ئاخىرىنى داۋاملاشتۇرىمىز. ئەبى سەئىد خۇدرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداق دەيدۇ. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىزنىڭكى ئىچىمىزدە مانا خۇتبە ئوقۇپ، ئەسىردىن كېيىن بىر كۈنىچۇ تۇردى. يەنى بىر كۈنى ئەسىر ئوقۇپ بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزگە مانا خۇتبىچۇ ئوقۇپ بەردى. تەرك ئەتمىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھېچقانداق بىر شەيئىنىكى بولىدۇ، مانا قىيامەتكىچىلىك بولىدىغان بىر نەرسە ھېچقانداق تەرك ئەتمەي، ئۇنىچۇ دېدى، يەنى زىكىر قىلدى. مانا بۇ گەپنى ئەستە ساقلاپ قالغان ئادەم ئەستە ساقلاپ قالدى ۋە ئۇنتۇلۇپ قالغان كىشى ئۇنتۇلۇپ قالدى. يەنى ئۇنتۇلۇپ قالغانلىرىمۇ بار، بۇ ۋەقەنىڭكى ئۆزىنى ئەستە ساقلاپ، مانا ئۇنتۇلۇپ قالمىغان كىشىلەرمۇچۇ بار. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن نەرسىنىڭكى ئىچىدە تۆۋەنكى سۆزى بارتى. جەزمەن دۇنيا بىر تاتلىق، شېرىن بىر يېشىلدۇر، دەيدۇ ئەمدى. يەنى دۇنيانىڭكى ئۈستىدە توختىلىپ، دۇنيا دېگەن بىر ئادەمگە ناھايىتى تاتلىق تېتىيدۇ يەنى. تاتلىق تېتىغاندىن كېيىن دۇنيادىكى پۇل، مۇشۇنداق ئويۇن-تاماشا دېگەندەك شەھۋەت، مۇشۇ نەرسىنىڭكى ھەممىسى مانا روھىي تەرەپتىن بىر نېمە بۇ، تاتلىقلىق ۋە لەززەت بېغىشلايدىغان بىر نەرسە. دۇنيا دېگەن شۇ، ئۇنىڭكى باشقا بىر نەرسە يوق. ئاندىن كېيىن بۇ دۇنيانىڭكى يەنە بىر تەرىپى كۆرۈنۈشى يېشىل. مانا بۇ يېشىل بولغاندىن كېيىن ئىنسانلار يېشىل نەرسىنى بەك ياخشى كۆرىدۇ. مانا دېمەك، دۇنيانىڭكى ئەسلى ماھىيىتى ئىنسانلارنى ئالداش. مۇشۇ خۇسۇسىيەتكە نېمە ئۇ ئىگە. ۋە دەپ شۇ گەپنىچۇ قىلدى. ئەمەلىيەتتىمۇ دۇنياچۇ شۇنداق. شۇنداق بولغانلىقى ئۈچۈن، ئەگەر بۇ دۇنيانىڭكى مۇشۇ ھېلىقى بۇ داۋاملىق، مانا بۇ ياشايدىغان ئىش بولغان بولسىغۇ بىر گەپ. ئەمما دۇنيانىڭكى مۇشۇ ھاياتى دۇنيا، پەقەت بىر ئادەم ئازراق ما نەرسە تاتلىقكەن دەپ بىر نەرسە تېتىغانچىلىك، ما نەرسە بەك چىرايلىقكەن دەپ بىر قانچە مىنۇت، مانا بۇ چىرايلىقكەن دەپ ئاشۇنداق، مانا چۈشەنگۈچىلىك بىر نەرسە. ئۇ ئۇنچىلىك بىر نەرسىچۇ يوق، يەنى داۋاملىق ئەمدى. ۋە جەزمەن ئاللا تائالا سىلىنى شۇ دۇنيادا خەلىپە قىلغۇچىدۇر. سىلى مۇسۇلمانلارنى شۇ دۇنيادا ئۆزىگە ئورۇنباسار ياكى بولمايدۇ، مانا سىلىنىڭكى بىرىڭلار ئۆلۈپ كەتسە، يەنە بىرىڭلار ئورۇنباسار بولۇپ، يەنە بىرىڭلار ئۆلۈپ كەتسە، يەنە بىرىڭلار ئورۇنباسار بولۇپ، مانا مۇشتاق قىلغان نېمە ئۇ؟ ئاللا سىلىنى شۇ ئاشتاق قىلدى. مانا ئاشۇنداق قىلىپ، مانا بوۋاڭلار ھايات دۇنياغا كەلگەن، ئۇنى داداڭلار كەلدى، داداڭلاردىن كېيىن سىلى كەلدى، سىلى مۇشۇنداق بولىدۇ. بۇ بىر مەنە. ياكى بولمايدۇ، ئاللا تائالا سىلىنى شۇ دۇنيادا مېنى خەلىپە قىلغۇچىدۇر. يەنى ئۆزىگە ۋاكالىتەن دۇنيانى باشقۇرىدىغان، دۇنيانى ئىدارە قىلىدىغان، مانا مۇشۇ قۇرئان، ھەدىس، يەنى ئىسلام دىنى بويىچە مانا مۇشۇنداق باشقۇرىدىغان قىلىپ، ئەسلى ئاللا شۇنداقچۇ قىلدى ئەمدى. ئەسلى سىلىچۇ شۇ. ئانداق بولغاندىن كېيىن قارىغۇچىدۇر، قانداق ئەمەل قىلسا شۇ دۇنياغا. شۇ دۇنيادا سىلى قانداق ئەمەل قىلسا، ئاللا تائالا بۇنىڭغا نېمە قىلىدۇ؟ قارايدۇ. قارىغاندىن كېيىن ئەمدى ئۆزىگە ۋاكالىتەن خەلىپە قىلغان بولغاندىن كېيىن، شۇ خەلىپىگە لايىق، يەنى خەلىپە بولغاندىن كېيىن، ئۇنىڭ تاپشۇرغاندىن كېيىن ئامانەت بولغان بولىدۇ دۇنيانىڭ ئىشلىرى ھەممىسى. شۇ ئامانەتنى ئۆز لايىقىدا مانا ئىش قىلىۋاتامسىلەر، قانداق قىلىۋاتىسىلەر؟ بۇنىڭغا ئاللا نېمە قىلىدۇ؟ قاراپچۇ تۇرىدۇ. ئاگاھ بولۇڭلار، سىلەر ئۆزۈڭلار قوغداڭلار دۇنيانىڭكى مۇسىبىتىنى سىلىگىچۇ كېلىپ قېلىپ سىلىنى ھالاك قىلىۋېتىشتىن. يەنى ئۆزۈڭلارنى مۇداپىئە قىلىپچۇ قوغداڭلار. يەنى دۇنيانىڭكى ئۆزىگە نېمە قىلىپ كەتمەڭلار، ئالداپچۇ، ئالدىنىپچۇ كەتمەڭلار. دۇنيانى ئۆزۈڭدىن نېمە قىلىڭلار؟ ساقلاڭلار. دۇنيانىڭكى ئازاب-ئوقۇبەت، مۇشۇنداق بىر نەرسە كېلىپ، دۇنياغا بېرىلىپ كېتىپ، مۇشۇ ئازاب-ئوقۇبەتكە بولىدۇ. مانا بۇنىڭدىن ئۆزۈڭنى نېمە قىلىڭلار؟ ساقلاڭلار. ۋە يەنە ئاياللارنىڭكى ئۆزىدىنمۇ ئۆزۈڭنى نېمە قىلىڭلار؟ ساقلاڭلار. دەيدۇ ئەمدى. ئەمدى ئاياللارنىڭكى بۇ يەردە ئۆزىنى بەك، ھېلىقى ئۆزىنى ساقلاشنىڭكى ئۆزىدە ھەممىمىزگە مەلۇم. مەن ئايال كىشىنىڭكى ئۆزى. مەن دۇنيادا ئىنسانلارنىڭكى بىرسى پۇل تاپىمەن دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن ئاندىن شەھۋەت نېمىسى بولىدۇ. بۇنىڭغا قارىتا مەن بۇ ئاياللارغا ئاساس شۇ بېرىلىدىغان گەپ. بېرىلگەن بولغاندىكىن شۇ ئاساستا ئاندىكى خالىس شەھۋەتكە بېرىلىپ كېتىپ، شۇنىڭ بىلەن خاتا، ھارام ئىشنىچۇ شۇ سەۋەبتىنچۇ قىلىدۇ. ھەم شۇنىڭ بىلەن بىرلىكتە، مانا ئاياللارنىڭكى ئەسلى، يەنى يارىتىلىشى، ھېلىقى كاج، قىڭغىر بولغاندىن كېيىن، ھەم شەيتان بۇ ئاياللارغا نىسبەتەن، بۇ ھېلىقى ئەرلەرگە نىسبەتەن ئاياللارنى بەك جىق، بەك، يەنى ئازدۇرۇش ئىشى بەك بۇنىڭدا جىق بولغاندىكىن، چۈنكى يارىتىلىشىمۇ قىڭغىر ھەم بۇ ھېسسىياتچان. تولا بىر يەردە تۇرالمايدىغان، مۇشۇنداق خۇسۇسىيەت قىلىپ يارىتىلغان. ئانداق بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن ئاياللار، مانا بۇ ئەرلەردىن، ئەرلەر ئاياللار بىر-بىرسىنى نېمە قىلالمايدۇ، ئايرىلالمايدۇ. ئايرىلالمىغاندىكىن شۇ ئېتىبار بىلەن بەزى ئاياللارنىڭكى مانا مۇشۇنداق بىر ئىشلىرىغا ماقۇل دەپ قېلىپ، شۇ ئارقىلىق ئاندىن كېيىن مۇسىبەت سىلىگە نېمە قىلىدىغان ئىش بار، يېتىدىغان ئىش بار. ئانداق بولغاندىكىن بۇ ئىشتىن سىلەر نېمە قىلىڭلار، ئۆزۈڭلارچۇ دىققەت قىلىپچۇ قوغداڭلار. دەپ ئەمدى زىكىر قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. شۇنىڭكى جەزمەن ھەر قانداق بىر خىيانەت قىلغۇچى ئۈچۈن باردۇر بىر بايراق بار قىيامەت كۈنى. شۇ ئادەمنىڭكى دۇنيادىكى خىيانىتىنىڭكى مىقدارىچىلىك. يەنى ئۇ ئادەم دۇنيادا قانچىلىك خىيانەت قىلدى؟ بىر ئادەمگىمۇ، بىر كويغىمۇ، بىر پۇڭغىمۇ ياكى جامائەتكىمۇ يا خەلققىمۇ؟ ياكى بولمايدۇ، نەچچە مىليون، نەچچە تىرىليون ئاشۇنداق پۇلمۇ؟ مانا شۇنىڭغا قاراپ ئاندىن كېيىن قانچىلىك خىيانەت بولغان بولسا، مانا شۇ قىيامەت كۈنى شۇ خىيانەت قىلغۇچى ئادەمنىڭكى ئۆزىگە شۇ خىيانەت قىلغان ئاش نەرسىگە لايىقراق، مانا چوڭ كىچىكلىكى، بۇنىڭغا بىر خىيانەت قىلغۇچىغا بىر بايراق ئارقىغا نېمە قىلىدىغان گەپ، ئېسىلىدىغان گەپ. شۇنىڭغا قاراپ ئاندىن كېيىن بىز شۇ قىيامەت كۈنىدە ئاشۇ ئادەمنىڭكى، مانا ما ئادەم مانچىلىك خىيانەت قىپتۇ دەپ نېمە قىلىمىز، ئۇنى بىلىمىز. لېكىن دەيدۇ ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يوق، خىيانەت چوڭراق، مانا ئومۇمىي خەلقنىڭكى ئەمىرىگە خىيانەت قىلىشتىنمۇ. مانا ئومۇمىي مۇسۇلمان خەلقىنىڭكى خەلىپىسى بار، باشلىقى بار، مەسئۇلى بار. مانا مۇشۇ مەسئۇلغا خىيانەت قىلىشتىنمۇ ئۇنىڭدىن چوڭ بىر خىيانەتچۇ يوق. بۇ نېمە ئۇ؟ ئەڭ چوڭچۇ خىيانەت دەيدۇ ئەمدى. مانا، مىن غەدرى ئەمىرىل ئاممە. يەنى خەلقنىڭكى ئەمىرى بار. خەلقنىڭكى نېمىسى بار؟ ئومۇمىي مۇسۇلمان خەلقىنىڭكى بىر مەسئۇلى بار. خەلىپىسى بار ياكى پادىشاھسى بار، ياكى رەئىسى بار ياكى مەسئۇلى بار دەيلى. مانا مۇشۇنىڭغا قىلغان خەلقنىڭكى خىيانىتى ئەڭ چوڭ خىيانەت بولىدۇ. ئەڭ چوڭ خىيانەت بولىدۇ. چۈنكى مانا بۇ ئادەمنىڭكى ئۆزى، مانا پۈتۈن خەلققە باشلىق بولغان بولغاندىن كېيىن، ئۇ ئادەملەر ھەممىسى بۇنى ئېتىراپ قىلىپ، ۋاي بىزنىڭ باشلىقىمىز، مەسئۇلىمىز، ئوبدان ئادەم، تەقۋا ئادەم، بۇ ھېلىقى، قۇرئان ھەدىس بويىچە مانا ئەمەل قىلغان ئادەم دەپ، بۇ ئادەمنىڭكى ئۆزى پۇقرالار ئۇ ئادەمگە ئۆزىنىڭكى سۆزىنى ئاڭلايدىغانلىقى ۋە ئۇنىڭغا بويسۇنىدىغانلىقىغا نېمە قىلدى؟ ئۇنىڭغا سۆز بەردى. سۆز بەرگەن بولغاندىن كېيىن ئۇ ئادەمنىڭكى ئۆزى، بۇ ھېلىقى، ئۇنىڭغا نېمە دېسە ماقۇل دېمەي، ئۇنىڭكى گېپىگە، ئۇنىڭكى ئورناتقان، مۇشۇ قۇرئان ھەدىس بويىچە ئورناتقان سىستېما تۈزۈمگە قارشى ئاشۇنداق، ئەكسىل ئىنقىلاب ياكى بولمايدۇ، ئۇنىڭغا قارشى چىقىپ بۇزغۇنچىلىق، ئوغرىلىق قىلغان بولسا، مانا ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئادەمنىڭكى خىيانىتى، مانا ئاشۇ باشقا قىلغان خىيانىتىنىڭ ئۆزى، مانا ئومۇمىي خەلقنىڭكى ھەممىسىگە قىلغان نېمە بولغان بولىدۇ؟ خىيانەت قىلغان بولىدۇ. مانا ئۇ ئىشنى قىلىپ قالغان بولسا، ئوتتۇرىدا ئاندىن كېيىن ئۇرۇش، جېدەل، بىر-بىرسىنى ئۆلتۈرۈش، جەمئىيەتنىڭكى ئامانلىقىدىن ئىبارەت بولغان بۇ نەرسە بۇزۇلۇپ، شۇ ئارقىلىق ئىنسانلار ئۆزىنىڭكى ئىبادىتىنى، مانا ئۆزىنىڭكى مانا ئىشىنى خاتىرجەمچۇ قىلالمايدۇ. قىلالمىغاندىن كېيىن بۇ بىر ئادەم ئۇنىڭغا قارشى چىقىپ قالسا يا بىر گۇرۇھ، ئۇ چاغنىڭ ئۆزىدە چوڭ بىر ۋەقە، مۇسىبەتچۇ كېلىپ چىقىدىغان گەپ. شۇڭا ئەڭ چوڭ نېمە بولغان بولىدۇ؟ خىيانەتچۇ بولغان بولىدۇ. مانا تىكىلىنىدۇ شۇ ئادەمنىڭكى بايرىقىنى ئۇ ئادەمنىڭ كاسىسىغا. مانا ئاشۇ خەلقنىڭكى، ئاشۇ ئەمرىگە بويسۇنمىغان، ئاشۇ ئادەمنىڭكى خىيانىتىنىڭ ئۆزى، مانا بۇ ئادەم ئۆزىنىڭكى باشلىققا ئۇنىمىغان، خىيانەت قىلغان، قارشى چىققان، گېپىگە ئۇنىمىغان دەپ ئاشۇ بىر بايراقنىڭكى ئۆزىنى مانا كاسىسىغا نېمە قىلغان گەپ؟ ئېسىلىدىغان گەپ. مانا كاسىسىغا ئېلىپ تىقىپ، يەنى غەرز دەيدۇ، قادايدۇ دەيدۇ. قادىلىپ ئاشتاقچۇ قىلغان گەپ. بۇنى قاراپ ئاندىن كېيىن بىز بىلىمىزكى، ھە، بۇ ئادەم ئۆزىنىڭكى ئەمىرىگە خىيانەت قىلغان ئادەمكەن دەپ نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بىلىمىز دەيدۇ. ئەمدى مانا مۇشۇ ھەدىسنىڭكى ئۆزىمۇ ئىسلام دىنىمىزنىڭكى رەسمىي سىياسىي بىر ئاساس مەزمۇننى، يەنى سىياسىي تەرەپنى ئاساس قىلىدىغانلىقى بۇ يەردە شۇ نېمە قىلىپ تۇرىدۇ؟ چىقىپ تۇرىدۇ. دېدى يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام، توسمىسۇن سېنى، سېنىڭ ئىچىڭدىن بىر كىشىنى ئادەملەردىن قورقۇش دېگەن ئىش سېنىڭ ئىچىڭدىن بولغان بىر ئادەمنى نېمە قىلمىسۇن، توسمىسۇن. نېمىدىن؟ شۇنىڭدىكى دېگەي ئۇ ئادەم ھەقنى قاچانكى بىلگەن بولسا. مانا ھەقنى قاچانكى بىلگەن بولسا، شۇنى ھەققى دەيمەن دەيدىغان ئاشۇنداق بىر ئىشنىڭكى ئۆزى، مانا ئىشتىن، مانا سىلىنىڭكى ئىچىڭدە بولغان بىر ئادەم باشقىلاردىن قورقۇپ، ئەمىر ياكى ساقچى ياكى بىر نەرسە تۇتۇپ سولىۋاتامۇ، ئېتىۋاتامۇ دەيدىغان بۇنداق بىر ئىشچۇ بولۇپ قالمىسۇن. ئۇنىڭ ئۈچۈن نېمە قىلىۋېرىڭلار؟ ئىماننىڭكى مۇقتەزاسىغا ئاساسەن كۈچۈڭ يەتكەن بولسا، قولۇڭ بىلەن، مانا ئۇنىڭدا كۈچۈڭ يەتمەسە، يەتمىگەن بولسا، ئاغزىڭ بىلەن مۇشتاق نېمە قىلىڭلار؟ ئۇنى دېيىش ئارقىلىق ئۇنى ئۆزگەرتىپ، ياخشىلىق ھالەتكە ئەكېلىڭلار. يەنە بىر رىۋايەتتە، ئەگەر كۆرسە، مانا ئۇ بىر مۇنكەرنى، مۇنكەرنى كۆرگەن ۋاقتىدىكى ئۆزىدە سىلىنىڭكى ئىچىڭدە بولغان بىر كىشىنى، مانا ئادەمنىڭكى قورقۇشى نېمە قىلمىسۇن، توسمىسۇن. شۇنىڭدىن كېيىن ئۆزگەرتكەن ئۇ ئادەم شۇ خاتا ئىشنى. خاتا ئىشنى ئۆزگەرتىشتىن، مانا، خاتا ئىشنى ئۆزگەرتىشتىن نېمە قىلمىسۇن ئۇنى، مەن ئادەم ئانداق قىلىۋاتامىكىن، مانداق قىلىۋاتامىكىن دەيدىغان بىر ئىش شۇ، ئۇنداقچۇ بولمىسۇن. دەپ شۇنداق دېگەنتى. شۇنىڭ بىلەن ئەبۇ سەئىد رەزىياللاھۇ تائالا بۇ گەپنى قىلىۋېتىپ يىغلاپ كەتتى. ۋە دېدى، رەئەيناھۇ. كۆردۇق بىز بۇ ئىشنى. يەنى بىز ھازىرقى مۇشۇ دەۋرنىڭ ئۆزىدە ھەقنى دەيلى دېسەك، ئىنسانلاردىن قورقۇپ، مۇشۇ خەلىپە دەيلى، شۇ خەلىپە ۋە ئۇنىڭكى ئادەملىرىدىن بىز قورقۇپ، ئۇ گەپنى نېمە قىلالمايۋاتىمىز، ھەق گەپنى دېيەلمەيۋاتىمىز. ھەم ئۆزگەرتەلمەيۋاتىمىز. بىز ھازىر بىز كۆردۇق دەيدۇ. مانا بۇ ئىشنىڭكى ئۆزىنى، بۇ ئەبۇ سەئىد خۇدرى رەزىياللاھۇ تائالانىڭ ئۆزىنىڭكى ساھابىنىڭكى دەۋرىنىڭكى ئۆزىدە بۇ ئىشنى كۆرۈپتۇ. بۇ ئىشنى كۆرۈپتۇ. مانا قانداق قىلدى دېسە، توستى بىزنى ئىنسانلاردىن قورقۇش، شۇنىڭدىن كېيىن گەپ قىلغايمىز بىز نېمىگە؟ شۇ ھەق توغرىسىدا. مانا ھەق توغرىدا گەپ قىلىشتىن ئىنسانلاردىن قورققان ئىش بىزنى نېمە قىلدى ھازىر؟ توستى. بىز ئۇ گەپنى قىلالمايدىغان بولۇپ قالدۇق. مۇشۇ ھالەتكە كېلىپ قالدۇق ئەمەسما دەپ يىغلاپ چىقىپ كەتتى. مانا ئەبۇ سەئىد رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى زامانىدا ئاشتاق بولغان بولسا، بولۇپمۇ ھەججاج ئىبن يۈسۈپ سەقەپى دېگەن مۇشۇ ھېلىقى بۇ ۋالىي، مانا بۇ بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ناھايىتى زۇلۇم، جىق بولۇپ، ھەتتا ساھابىنىڭكى بىر قانچەيلەننىڭكى ئىچىدىمۇ بىر قانچەيلەننىمۇ ئۆلتۈرۈۋېتىپتىكەن. ھەم تابىئىننىڭكى قاتارىدا بولغان ئەڭ كاتتا ئالىملاردىن ئۇنى بىر قانچە سۇيىقەست قىلىپ، ئاشۇنداق ئۆلتۈرۈۋېتىپتىكەن. شۇنداق بىر ھالەتكە كېلىپتىكەن. ئۇ ھېچقانداق گەپنى دېگۈزمەيدىغان ھالەتكە ئەكىپ يېتىپتىكەن. ئۇنىڭكى قولچى ئادەملىرى شۇنداق يامان. شۇنداق بىر گەپ قىلىپ بولغۇچە خەلق ئولتۇرمىدا دەپ بولغۇچە ھازىر بېرىپ يەتكۈزۈپ ئاپىرىپلا، ئاشۇنداق ئۇنى ئۆلتۈرۈپ، ئاشۇنداق قىيناپ، ئاشۇنداق قىلغان ھالەت شۇ چاغنىڭ ئۆزىدە ئومۇملىشىپ كېتىپتىكەن. شۇنى دەۋاتىدۇ. ئاندىن كېيىن دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئاگاھ بولۇڭلار، جەزمەن ئادەم بالىلىرى يارىتىلدى، بۇ ئادەم بالىلىرىنى ھەر خىل تەبىقىگە بىنائەن نېمە قىلىندى؟ يارىتىلدى. يەنى ئادەم ئەلەيھىسسالامنىڭكى بالىلىرىنىڭكى ئومۇمىي ئەھۋالىغا قارىساق، بۇنىڭكى پسىخولوگىك ئەھۋالى ھەر خىل مىجەز، ھەر خىل شەكىلدە نېمە قىلدى؟ ئاللا ياراتتى. ھەر خىل نېمە قىلدى؟ ياراتتى. قانداق دېسە، مانا ئۇلارنىڭكى ئىچىدە شۇنداق بىر كىشى باركى، تۇغۇلىدۇ ئۇ مۇئمىن. تۇغۇلىدۇ ۋە مۇئمىن ياشايدۇ ۋە مۇئمىن ھالەتتە ئۆلىدۇ. مۇنداق بىر كىشىلەر بار. ۋە يەنە ئۇلارنىڭ ئىچىدىن بىر كىشى باركى، ئۇ كاپىر تۇغۇلىدۇ، لېكىن ئۇ يەنە نېمە قىلىدۇ؟ كاپىر ھالەتتىچۇ ياشايدۇ. ۋە كاپىر ھالەتتىچۇ ئۆلىدىغان مانا مۇشۇنداق كىشىلەر بار. يەنە ئۇلارنىڭ ئىچىدىن يەنە كاپىر ھالەتتە ئۆلىدۇ. يەنە ئۇلار يەنە ئۆلىدۇ كاپىر ھالەتتە ئۇلاردىن يەنە دەيدۇ ئەمدى. ئۇلارنىڭ ئىچىدىن كاپىر ھالەتتە تۇغۇلغان، كاپىر ھالەتتە يەنە ياشايدىغان، كاپىر ھالەتتە ئۆلىدىغان شۇنداق كىشىلەر بار. يەنە ئۇلارنىڭكى ئىچىدىن يەنە بىر كىشى باركى، ئۇ نېمە قىلىدۇ؟ ئۇ مانا مۇئمىن تۇغۇلىدۇ، مانا مۇئمىن ياشايدۇ، لېكىن كاپىر ھالەتتىچۇ ئۆلۈپ كېتىدۇ. يەنى ئاخىرقى مانا ھاياتى كاپىرلىق ھالەتتە ئۆلۈپ كېتىدىغان مۇشۇنداق ھالەت بار. يەنە ئۇلارنىڭ ئىچىدىن كاپىر تۇغۇلىدۇ، كاپىر ياشايدۇ، مۇئمىن ھالەتتە ئۆلۈپ كېتىدىغان مانا مۇشۇنداق نېمىلەر بار، كىشىلەر بار. مانا بۇ بەنى ئادەمنىڭكى ئومۇمىي ئەھۋالىچۇ مۇشۇنداق. دېدى. دەپ ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە، دېدى ئەبۇ سەئىد ۋە زىكىر قىلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ چاغدا خۇتبىدە ئاچچىقنى، يەنى ئاچچىق كېلىشنىڭكى ئەھۋالى بۇ قانداق بولىدۇ دەپ بۇنىڭ گېپىنى قىلدى. ۋە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بۇلارنىڭكى ئىچىدىن بىر كىشى باركى، ئاچچىقى ناھايىتى ئىتتىك كېلىدىغان، ئەمما يېنىشى ئۇمۇ نېمە ئىتتىك. ئىتتىك ئاچچىقى كېلىپ، ئىتتىك يېنىپ كېتىدىغان مۇشۇنداق ئادەملەرچۇ بار. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭ ئىككىسىنىڭكى بىرى يەنە بىرسىگە ئۇدۇلمۇ ئۇدۇل بولىدۇ. يەنى ئاچچىقى ئىتتىك كەلگەندىن كېيىن، مېنى ئاچچىقى ئىتتىك كېلىپ، ئۇنىڭدىن كېيىن ئاچچىقى ئىتتىك يانغاندىن كېيىن ئىككىسى تاقابۇل جەھەتتە ئوخشاشچۇ بولغان بولىدۇ. يەنى بۇ. يەنى ئۇلارنىڭكى ئىچىدە مەن ئاچچىقى ئاستا، يەنى يېنىشىمۇ نېمە ئاستا ئادەم بولغان بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئىككىسى بىرى يەنە بىرسىگە نېمە بولغان بولىدۇ؟ مۇۋاپىقچۇ بولغان بولىدۇ. ھەم ئاچچىقى ئاستا كەلگەندىن كېيىن، ئىتتىك كەلمىگەندىن كېيىن ئاچچىقداشنىڭ ئۆزى ئوخشاشچۇ ئەمەس. ئاندىن ئاستا بولغاندىن كېيىن بۇ كېيىن كەلدى دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن يېنىشىم كېيىن كەلگەندىن كېيىن، بۇ ئادەمنىڭكى ئاچچىقىدا ئالدىرىماي كەلگەندىن كېيىن، يېنىشىم ئالدىرىماي بولغاندىن كېيىن، ئىتتىك كەلگەن ۋاقتىمىزدا بۇ ھېلىقى ئالدىراپ، ھېلىقى ئالدىرىماي قارىغاندا بىر ئىككى سائەت ياكى بىر قانچە ۋاقىت ئالدىدا قىلىدۇ. ئانداق بولغاندىن كېيىن ما ئادەم ئالدىرىماي كېلىپ، ئالدىراپ قالغاندىن كېيىن، ھېلىقى كېيىن كېلىدۇ، كېيىن كەلگەندىن كېيىن يانىسى كېيىن بولغاندىن كېيىن، ئىككىسى ئوخشاش دۆمە-دۆم بولىدۇ، ئوخشاشچۇ بولىدۇ، دەيدۇ. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى. ھەم بۇنىڭ ئىچىدە قايسى ياخشى دېسە، مانا سىلىنىڭكى ياخشىڭلار، مانا سىلىنىڭكى ياخشى، ئىچىڭدە ياخشى كىشىلەر، شۇنداق بىر كىشىكى بولىدۇ ئۇ، مانا ئاچچىقى ئاستا بولىدۇ، يېنىشى ئىتتىك بولىدۇ. ئاچچىقى ئاستا كەلگەن، يېنىشى ناھايىتى ئىتتىك بولغان كىشى بەك ياخشى كىشى. سىلىنىڭ يامىنى يامان، سىلىنىڭ ئىچىڭدىكى ئەڭ ئەسكى، يامان كىشى شۇنداق بىر كىشىكى ئۇ بولىدۇ، ئاچچىقى ئىتتىك، يېنىشى نېمە؟ ئاستا. بۇ ئەڭ يامان كىشى بولغان بولىدۇ، دېدى. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى. يەنە ئىتتەقۇل غەزەبە. مەن ئاچچىقى كېلىدىغان ئىشنىڭكى ئۆزىدىن ئۆزۈڭنى نېمە قىلىڭلار، ئۇنىڭدىن شۇ قوغداڭلار. يەنى بۇ يەردە ئۆزۈڭنى مۇداپىئە قىلىپ قوغداڭلار، ساقلاڭلار ئاچچىقتىن. يەنى ئاچچىقتىن ساقلىغىلى بولمايدۇ بۇ يەردە ئادەم. يەنى ئاچچىقى كېلىدىغان ئىشنى قىلىپ قېلىشتىن. ئاچچىقى كېلىدىغان ئاشۇنداق بەزى ئىشلار، مۇئامىلىنىڭكى ئۆزىنى قىلىپ قېلىشنى ئۆزۈڭنى نېمە قىلىڭلار، قوغداڭلار. بىر ئادەمنى ئاچچىقى كەلتۈرىدىغان سۆز، ھەرىكەت، قىلىقنى ئۇنداق قىلىشتىن نېمە قىلىڭلار، ساقلاڭلار. چۈنكى بۇ ئاچچىق دېگەن ئادەم بالىسىنىڭكى قەلبىدىكى نېمە بۇ؟ بىر ئوت، يەنى بىر چوغ دەيدۇ ئاچچىق دېگەن. نېمىشقا ئۇنداق دەيمەن دېسە، مانا، ئايا كۆرمەمسىلەر؟ شۇ ئادەمنىڭكى، مانا، تومۇرىنىڭكى، مانا، پۈۋلىنىپ، يوغىناپ كېتىشىنى كۆرمەمسىلەر؟ ۋە ئۇ ئادەمنىڭ ئىككى كۆزىنىڭكى قىزىراپ، قىزىل بولغانلىقىنى قىلمامسىلەر؟ كۆرمەمسىلەر؟ مانا بۇ ئادەمنىڭكى، ما تومۇرىنىڭكى يوغىناپ، كۆپۈپ، ئاشتاق بولۇشى. ئۇنىڭدىكى ئاچچىق كەلگەن ۋاقتىمىزدا كۆزىدىكى ئۆزىنىڭ قىپقىزىل بولۇپ كېتىشلىكى ئۆزى، دېمەك، مانا بۇ ئادەمنىڭكى ئاشۇ قەلبىدە بۇ غەزەپ، ئاشۇ قەلبىدىن چىقىدىغان نېمە ئىكەن، ئۇ ئوتكەن. ئانداق بولغاندىكىن دەيدۇ پەيغەمبەر. پەس بىر كىشىكى سىزسە، ئۇ كىشى شۇ بىر نەرسىنى شۇنىڭدىن. يەنى ئاچچىقى كەلگەن ئىشنى شۇنداق سېزىپ، ۋاي، ئاچچىقى كەلگەن ئىشنى قىلىپ قويدۇم يا، يا ئاچچىقىم كەلگىلىۋاتىدۇ، دېگەن مۇشۇ ئىشنى سېزىپ قالسا، دەرھال ئۇ ئادەمنىڭ ئۆزى نېمە قىلىۋالسۇن؟ يېتىۋالسۇن ۋە زېمىنغا چاپلىشىۋالسۇن. تەلەببەدە يەتەلەببەدە دەيدۇ. يەنى كىگىزدەك مۇشۇنداقچۇ يېپىپچۇ قىلىۋالسۇن دېدى. يەنى باشقا ھەدىستە مەن تارتالسۇن دېگەنچۇ بار. دېدى ئەبۇ سەئىد. ۋە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن قەرزنىڭ گېپىنىمۇچۇ دېدى. قەرز. دەپ دېدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، سىلىنىڭ ئىچىڭلاردىن بىر كىشى باركى، بولىدۇ، ئۇ ئادا قىلىشى ناھايىتى گۈزەل كىشى بولىدۇ. يەنى بىر ئادەم، يەنە بىر ئادەم قەرز ئېلىپ قالغان بولسا، ئۇ قەرزنىڭكى ئۆزىنى ۋاقتى كېلىپ بولغۇچىلىك ياكى ۋاقتىنىڭ دەل ۋاقتىنىڭ ئۆزىدە مەن ئادا قىلىدىغان، مۇشۇنداق بىر كىشىچۇ بار. قاچانكى بولسا شۇ ئادەم ئۈچۈن تەلەپتە، ئەمدى قەرز تەلەپتە ناھايىتى سەت ئىشى بولغان بولسا، يەنى ئۇ ئادەم قەرزنى ئادا قىلىشتا ياخشى ئىكەن، ئەمما ئىتتىك بېرىۋاتىدىكەن، ئەمما خەقنىڭكى بىر نەرسە ئۆتۈپ قالسا، ئۆتۈپ قالغان ۋاقىت ئۆزىدە ياخشى چىرايلىق مۇنداق، ئۇنداق قىلماي، ئۇ سەت قىلىق، سەت گەپنى دەپ ئاشۇنداق مېنى قىلىدىغان بىر ئىش بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىككىسىنىڭ بىرسى يەنە بىرىگە باراۋەرچۇ بولىدۇ. مانا ئۇ ئادەمنىڭكى قەرزنى بېرىشى بىلەن، ئاۋۇ قەرزنى تەلەپ قىلىشى ئىككىسى بىر-بىرسىگە ئوخشىمىغاندىكىن، ياخشىلىقى ما يامانلىقى ئىككىسى باراۋەرچۇ بولغانچۇ بولىدۇ. يەنە ئۇلاردىن بىر كىشى باركى بولىدۇ، ئادا قىلىشى نېمە قەرزنى ناھايىتى ئەسكى. ما قەرز بىر كىشى قەرز يېتىپ قالسا، ئۇ چاغدا ئۆزىنى بەرگىلى ئۇنىمايدۇ، كەينىگە سۈرىدۇ، يالغانچىلىق قىلىدۇ. ئەمدى دەيدۇ ئەمدى. ۋە ئەگەر بولسا ئۇ ئادەم ئۈچۈن مانا تەلەپ قىلىشتا گۈزەل بولغان بولسا. ئەمدى ئادا قىلىشتا نېمە ئىكەن؟ ئەسكى ئىكەن. يەنى ئادا قىلىپ بېرىشتە ۋەدە تۇرماي تىللاپ، ئاچچىقى كېلىپ كەينىگە سۈرۈپ مۇشۇنداق قىلىدىكەن. لېكىن ئۇ ئادەمنىڭكى تەلەپ قىلىپ، بىر ئادەمنىڭ قەرزى ئۆتۈپ قالسا، ئۇنى ناھايىتى چىرايلىق تەلەپ قىلىدىكەن. ۋاي، بەرسە، ئۇ قەرزىم ۋاقتىدا بەرسە، ئۇنداق قىلمىسا دەپتۇ، يا، ھە، بوپتۇ، ھە، پالان ۋاقىتتا بەرسە دەپتۇ. يەنە ئاشتاق دەپ، يەنە كېچىكتۈرۈپ ئاشتاق قىلغان بولسا، ئۇ چاغدا ئىككىسىنىڭ بىرسى يەنە بىرىگە باراۋەرچۇ بولغان بولىدۇ بىر ئادەمنىڭ نېمىسى. سىلىنىڭ ئىچىڭدىكى ياخشى كىشى كىم؟ مۇشۇنداق قەرز بولۇپ قالغان بولسا دېسە، سىلىنىڭ ئىچىڭدە ياخشى كىشى شۇنداق بىر كىشىكى، قاچانكى ئۇ ئادەمنىڭ ئۈستىدە بىر قەرز بولۇپ قالغان بولسا، مانا ئادا قىلىدۇ، گۈزەل قىلىدۇ ئادا قىلىشنى. ئاش دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مانا كېچىكتۈرمەي، ھەتتاكى ئاش بۇرۇن، ئاشتاق نېمە قىلىپ بېرىدۇ، ئاداچۇ قىلىدۇ. ۋە ئەگەر مانا ئۇ ئادەم ئۈچۈن مانا تەلەپ قىلىشتا نېمە بولسىمۇ، مانا بۇ گۈزەل بولسىمۇ دەيدۇ ئەمدى. يەنى، قەرزنى ئادا قىلىشتا ناھايىتى گۈزەل بولىدۇ بۇ ياخشى كىشى. ۋە يەنە ئۇ ئادەم ئۈچۈن تەلەپ قىلىشتا نېمە بولسا، گۈزەل بولسا. يەنى ئادا قىلىشتىمۇ گۈزەل، تەلەپ قىلىشتىمۇ بىر ئادەمگە بىر ئېلىشى ئۆتۈپ قالسا، ئۇنى ناھايىتى چىرايلىق مۇئامىلە قىلىپ، مانا بۇ ئادەمنىڭكى قەرز ئالغان ئادەمنىڭ ئەھۋالىغا قاراپ، ۋاي بۈگۈن بەرمىسە ئەتە بەرسە، ئەتە بەرمىسە ئۆگۈنلۈپ بەرسە دەپ مۇشۇنداقچۇ دەيدىغان گەپ. دەيدۇ ئەمدى. ئەمدى سىلىنىڭ ئەسكىڭلار كىم ئۇ دېسە، سىلىنىڭ ئىچىڭدىكى ئەڭ ئەسكى، ناچار ئادەم، بىر ئادەمكى قاچانكى ئۇ ئادەمنىڭ ئۈستىدە بىر قەرز بولۇپ قالغان بولسا، بىر ئادەمنىڭ قەرزى بولۇپ كەپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەسكىلىك قىلىدۇ، ناچارلىق قىلىدۇ ئادا قىلىشتا. ئادا قىلىش نېمە قىلىدۇ؟ ئەسكىلىك قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە دېگەن ۋاقتىدا بەرمەيدۇ، كېچىكتۈرىدۇ، مۇشۇنداق قىلىدۇ. ۋە ئەگەر ئۇ ئادەم ئۈچۈن تەلەپ قىلىشتا نېمە بولسا، ئەسكى بولسا. مانا تەلەپ قىلىشتىمۇ ئەسكى ئىكەن، ئادا قىلىشتىمۇ ئەسكى ئىكەن. مانا تەلەپ قىلىپ بىر ئادەمنى قەزا بولۇپ قالغان بولسا، قەرزنى ئېلىش ئۈچۈن دېمىگەن گەپنى قىلماي، زادى بۈگۈن بېرىسەن دەپ ئاشتاق قىلىدىكەن. ھەم ئۇ ئادەم ئادا قىلىشنى كېچىكتۈرۈپ بەرگىلى ئۇنىماي ئاشتاق قىلغان بولسا، مانا بۇ سېنىڭ ئىچىڭدىكى ئەڭ ئەسكى چوڭ ئادەم بولىدۇ، دېدى. مانا ھەتتا ۋاقتىكى كۈن دەيدۇ ئەبۇ سەئىد. ھەتتا ۋاقتىكى بولىدۇ كۈن، مانا خورمىنىڭكى باشلىرىدا ۋە تاملارنىڭكى ئەتراپلىرىدا بولۇۋىدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەسىردىن كېيىن، ئەسىرنى ئوقۇپ باشلاپ، مۇشۇنداق تەبلىغ قىلىپ، كۈن شۇ ئولتۇراي دەپ، خورمىنىڭكى دەرىخىنىڭكى بېشىغا ۋە تامنىڭكى بېشىغا كۈن ئولتۇرۇپ كېتەي دەپتۇ ئەمدى. مۇشۇنداق بولۇۋىدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئاگاھ بولۇڭلار، جەزمەن قالمىدى دۇنيادىن ئانداق بىر نېمەسىدىكىن ئۆتۈپ كەتتى ئۇ نەرسە شۇ دۇنيادىن. مانا ئۆتۈپ كەتكەن مۇشۇ ئەھۋاللارغا نىسبەتەن دۇنيانىڭكى شۇ يارىتىلىپ قاچان مانا بولدى، ھازىرغا قەدەر مانا قاچان ۋاقتى بار، شۇ نەرسە پەقەت نېمەسى ئوخشاش قالدى، سېنىڭكى مۇشۇ كۈنۈڭدىن ئانداق بىر ۋاقىتقا ئۆتۈپ كەتتى ئۇ. مانا بۇ سىلىنىڭكى مۇشۇ ئەتىگەندىن تارتىپ، مانا ھازىرغىچە، مانا كۈن ئولتۇرۇش بىر دۇنيانىڭكى، مانا مۇشۇ كائىناتنىڭكى ئەجىلى دېسەك، مانا ھازىر دۇنيانىڭكى ئاشۇ جىقلىرى تۈگەپ، مانا ئاشۇ كۈن، ئولتۇرۇپ كېتەي دېگەن ۋاقىتلىشى دۇنيانىڭ ھەممىسى تۈگىدى. ئەمما دۇنياچۇ كۈن ئولتۇرۇپ كېتەي دېگەن يا بىرەر سائەت، 2 سائەت يا يېرىم سائەت ئەتراپىدا كۈن ئاشۇ تام بويى قالغان ۋاقىتچىلىك دۇنيانىڭكى ئەجىلى شۇنچىلىك كەپ قالدى. يەنى قىيامەت ناھايىتى ئاز كەپ قالدى. دۇنيانىڭ ۋەيران بولغان ئىشى شۇ ناھايىتى ئاز كەپ قالدى، دېدى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ نېمە دېدى دېگەن، مانا تەبلىغنى شۇ دېگەنتى، دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇ ھەدىسنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇ تەبلىغ ئەھكاملارنىچۇ قىلغان. ئانداق بولغاندىكىن بۇ يەردە ئەمر بىل مەرۇپ، نەھى ئەنىل مۇنكەرنىڭكى ئۆزىدىن ھەر قانداق ۋاقىت ئۆزىدە ئىمكان بولسا خەق نېمە دەپ قالاركى دېمەستىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئەمر بىل مەرۇپ نېمىچۇ قىلىشى كېرەك. ئەبى بۇختەرى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى. بۇ ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئەسھابلىرىدىن بولغان بىر ئادەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئەسھابىدىن بولغان بىر ئادەم. دېدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى: لەن يۇھلەكەن ناسۇ ھەتتا يۇزىرۇ مىن ئەنفۇسىھىم. ھالاك قىلىنمايدۇ ئادەملەرنى. يەنى ئاللا تائالا بىر مىللەت، بىر خەلقنى ئۇنى ۋەيران قىلىپ، مانا ئۇنىچۇ يوق قىلىپ ئۇنداق قىلمايدۇ. ھەتتاكى ئۆزلىرىنى يوق قىلغاي ئۇلار ئۆز ئىچىدىن. مانا ئۆزلىرىنى قوبۇل قىلىدىغان مۇشۇ ئىشنى يوقاتقان قەدەر ئاللا بىر مىللەتنى قىلمايدۇ، يوقچۇ قىلمايدۇ. قاچانكى ئۆز ئىچىدىن، مانا ئۆزلىرىنىڭكى ئۆزىدىن، ئۆزلىرىنى قوبۇل قىلىشنىڭ ئىشىنى يوقاتسا، ئۆزىنى قوبۇل قىلىش ئىشىنى قاچان يوقىلىدۇ؟ مانا ئۆزىنى قوبۇل قىلىپ، ۋاي مەن ئۇقماپتىمەن، بىلمەپتىمەن دېسە ئۆزىنى مەقبۇل. ئەمما ئۆزىنى قوبۇل قىلىشنى يوقىتىپ، ئۇ چاغدا ھېچقانداق ئۆزى قوبۇل قىلىنمايدىغان ھالەتتە ئۇ قەۋم ئاللا تائالا پەيغەمبەرنى ئەۋەتتى. مانا پەيغەمبەرنىڭ ۋارىسىنى شۇ ئەۋەتتى. بۇ ۋارىسلارنىڭكى ئۆزى مانا بىكار تۇرماي ئۆگىتىۋاتىدۇ، دېۋاتىدۇ، تەشۋىق قىلىۋاتىدۇ، تەبلىغ قىلىۋاتىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇلارنىڭكى ئۆزى كىتاب تەرجىمە قىلىندى. رادىيو، تېلېۋىزورلاردا ھەممىنى نېمە قىلىندى؟ دېيىلدى. ئانداق بولغاندىكىن ئۇ ئادەمنىڭ ئەقلى ھوشى شۇ جايىدا. ئۇنى شۇ بىلالايدۇ ھەم ئۇقالايدۇ. مانا مۇشۇنداق تۇرۇپ بۇ ئادەمنىڭكى ئۆزى مانا مۇشۇ قۇرئان ھەدىس بويىچە ئەمەل قىلمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلىدۇ ئەمدى؟ ھەممە نەرسە 100% تولۇق تۇرسا، ئەمدى قوپۇپ مەن بۇنى بىلمەپتىمەن، ئۇقماپتىمەن، ئۇنى ئاڭلىماپتىمەن دېسە بولامدا؟ قاچانكى مۇشۇنداق بولغان ۋاقتىمىزدا ئاندىن كېيىن ئاللا مانا بۇلارنىڭكى مانا ھالاكىتىنى نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە يوقچۇ قىلىدۇ. يەنى بۇ ئاللا بۇلارنى يوقچۇ قىلىۋاتىدۇ دەيدۇ ئەمدى. يەنى بۇ يەردە ئەزەرە يۇزىرۇ دېگەن مۇشۇ نېمە بولغان بولىدۇ؟ مەنى بولىدۇ. ياكى ئىنسانلارنى ھەر نېمە قىلمايدۇ، ھەرگىز ھالاك قىلمايدۇ. ھەتتاكى ئۇلارنىڭكى ئۆزى مانا نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا ئۆزرىنى، مانا بۇ ئۆزۈرلۈك بولغان بولىدۇ. ئۆزۈرلۈك بولغان قەدەر، ئاندىن كېيىن ئۆزۈرلۈك بولغان قەدەر ئاللا نېمە قىلمايدۇ؟ ئۇنىڭ ئۈچۈن نېمە قىلمايدۇ؟ مانا ئۆزۈرلۈك بولغان قەدەر ئۇ ئىنسانلارنى ئاللا ھالاك قىلمايدۇ. قاچانكى ئۆزۈرلۈك بولسا، مانا ئۆزۈرلۈك بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ئاللا نېمە قىلمايدۇ؟ ھالاك قىلمايدۇ. بولمىسا، ئۆزۈرلۈك بولمىسا، ئۇ چاغدا ئۆزۈرلۈك بولمىسا ئاللا ئۇ چاغدا ئۇنى نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ھالاكەتچۇ قىلىدۇ دەيدۇ ئەمدى. يەنى بۇ يەردە دېمەك، بۇ گەپنىڭكى ئاساسى، مانا قۇرئان، ھەدىس، مانا ئۆلىمالارنىڭكى ئاشۇنداق دېيىشى، ھەممە ئادەم بىلىشى تۇرۇقلۇق. مانا مۇشۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئومۇمىي گۇناھ ئەھۋالنىڭ ئومۇملىشىپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە ئاللا مەن بىلمەپتىمەن، ئۇقماپتىمەن دەيدىغان نەرسىنى قوبۇل قىلماي، ئۇ چاغدا ھېچقانداق ئۆزرىچۇ يوقاپ كېتىدۇ ئەمدى. ھەممە نەرسە تولۇق تۇرسا، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە خاتا، ھارام ئىشنى ئاشۇنداق مانا قىلىپ كەتكەن بولسا، ئاللا شۇ ۋاقىتتىكى ئۆزىدە نېمە قىلىدۇ؟ ئۇلارنىڭكى ئۆزىنى ھالاكچۇ قىلىدۇ. ھالاك قىلىپ، ئۇلارنىڭكى سىياسىي ئوبرازىنى، ئۇلارنىڭكى مۇستەقىللىق، ئۇلارنىڭكى مانا خاتىرجەملىك، ئۇلارنىڭكى تىنچ-ئامان، ئۆزىنىڭ جايىدا ياشايدىغان ئىشنى ھەممىنى شۇ يوق قىلىۋاتىدۇ. يوق قىلىپ، ئاشۇنداق خانىۋەيران، ئاشۇنداقچۇ قىلىۋاتىدۇ دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، بۇنىڭغا نىسبەتەن نېمە مۇھىم؟ ئەمر بىل مەرۇپ ناھايىتى مۇھىم. ئەمر بىل مەرۇپ نەھى ئەنىل مۇنكەردىن ئىبارەت بولغان بۇ ۋەزىپىنى مانا قىلىپ تۇرسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇ ئادەمنىڭ ئۆزى ھارام ئىشنى قىلمايدىغان، گۇناھ مەسىيەت ئىشنى قىلمايدىغان، مانا ھەممىسى قۇرئان ھەدىس بويىچە ئەمەل قىلغان ھالەت بولغان بولسا، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىنسانلار نېمە قىلمايدۇ؟ ھالاكچۇ قىلىنمايدۇ. قاچانكى بۇنى يوقاتسا، ئەمر بىل مەرۇپ نەھى ئەنىل مۇنكەردىن بولغان ئىشنى قىلغىلى ئۇنىماي، مانا ئالىملار دېگىلى ئۇنىمىسا، مانا بىلگەن ئادەم ھەم دېمىسە، ھەم توسمىسا، ئۇنى قاراپ رازىلىق بولۇپ، ۋاي بوپتۇ، نېمە دېسە مەيلى دېسە، شۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا نېمە قىلغان گەپ، ئاندىن كېيىن ئىنسانلار ھەممىسى يوق قىلىدىغان. يوق قىلىشنىڭ ئۆزى، ھالاك قىلدى دېگەن گەپنىڭ ئۆزى، شۇ ئادەمنى ھەممىنى بالايىئاپەتكە ئەكىپ ئۆلتۈرۈپ مۇشۇنداق قىلىۋاتىدۇ بىر. ئۇنىڭدىن باشقا ئۇنىڭكى ئاۋىيەتى دېگىنىمىزدەك سىياسىي ئەھۋال ۋە مۇستەقىللىقتىن ئىبارەت بولغان، مانا بۇ ئۆزىنىڭكى مەۋجۇدىنى يوقىتىۋاتىدۇ. ئۆزىنىڭكى مەۋجۇدىنى يوقىتىپ، باشقا بىر مىللەتنى ئىچىگە تىقىپ، ئەنە، سەن نەلىك دېسە نېمە دەيدىغان گەپ؟ بىزغۇ مايا چىقىپ پالان يەر دەيمىز. ئەمما دۇنيا ئېتىراپ قىلمايدۇ، ئۇنىمايدۇ. ئاران ھازىر تېخى ئىسمىنى ئامدى ئۇققان بولدى. مانا مۇشۇ ھالەت شۇ ئەكىۋاتىدۇ دەيدۇ. ئەدى ئىبن ئەدىل كىندى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئۇ ئەدى، ھېدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە، مانا بىز ئۈچۈن بولغان مەۋلا، ئازادكارىمىز. شۇنداق دەپ، ھېدىس بايان قىلىپ بەردىكى، جەزمەن بۇ ئادەم ئاڭلاپتۇ مېنىڭكى دادامدىن. ئەدى كىندى دېگەن ئادەمدىن ئاڭلاپتۇ. دېدى دادام. دەيدۇ دادام. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. جەزمەن ئاللا تائالا ئازابلىمايدۇ ئاممىنى خاسسىنىڭكى نېمە قىلغىنى بىلەن، يەنى خۇسۇسىي مەلۇم بىر كىشىلەرنىڭكى ئىشلىگەن جىنايەتنىڭكى سەۋەبى بىلەن ئومۇمىي خەلقنى نېمە قىلمايدۇ؟ ئازابلىمايدۇ. يەنى ئاللا تائالا بىر يەردە مەلۇم بىر ئىنسانلار خاتا ئىشنى قىلىپ، ھارام ئىشنى قىلىپ، مانا مۇشۇنىڭكى سەۋەبىدىن، ئاشۇنىڭكى سەۋەبىدىن ئاندىن كېيىن باشقا قىلمىغان ئادەملەرنى ھەممىنى ئازابلايدىغان بىر ئىش يوق. ئاللا بۇنداقچە قىلمايدۇ. ھەتتاكى كۆرگەيلەر ئۇلار، مانا مۇنكەر ئىشنى ئۆزلىرىنىڭكى نېمىسىدە، ئوتتۇرىسىدا. ۋاھالۇكى ئۇلار قادىر شۇنىڭغا نېمە قىلغاي، ئۇنىڭغا ئىنكار قىلغاي. مانا ئۇنىڭغا نېمە قىلمايدۇ، ئاندىن كېيىن ئىنكار قىلمايدۇ. مانا ئىنكار قىلمايدۇ. ئاشۇ خاس ئادەملەرنىڭ ئۆزى، بىر تۈركۈم ئىنسانلارنىڭ ئۆزى، مانا ھارام ئىشنى قىلىدۇ، گۇناھ مەسىيەتنى قىلىپ تۇرىدىغان بۇ ئادەمنىڭ ئۆزى ئاشۇنى توسۇپ، مانا قولى بىلەن، مانا ئاغزى بىلەن مۇشۇنداق توسۇشقا شۇ ئىمكانى بار. مۇشۇنداق تۇرغان ئۇچارنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى بۇ ئاشۇ ئىنسانلارنى توسماي، ئاندىن كېيىن قانداق بولىدۇ؟ ئاندىن كېيىن بۇ ھارام ئىشنىڭ ئۆزى ئومۇملىشىپ كېتىدۇ. خەق ھەممىسى ئۇقىدىغان بولۇپ كېتىدۇ. شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە قاچانكى قىلسا، ئۇلار شۇ ئىشنى قىلسا. مانا شۇ ئىشنى قىلماي، ئۇنى توسماي، مانا ئاشۇنداق بۇ ئۆزى قىلسا قىلمامدۇ دەپ، مانا ئاشۇنداق قىلغان بولسا، مانا ئازابلايدۇ ئاللا تائالا شۇ يەردىكى ئومۇمىي خەلقنى ۋە مەخسۇس قىلغان خاس ئادەملەرنىمۇ، مانا گۇناھ مەسىيەت قىلغان بىر تۈركۈم ئىنسانلارنىمۇ ھەم قىلمىغان، ئاشۇ ياشاۋاتقان، بىللە ياشاۋاتقان ئادەمنى ھەممىنى شۇ ئازابلايدۇ. مانا ئازابلاپ، مانا ئاللانىڭ ئازابى نېمە ئۇ؟ ناھايىتى جىق تۈرى. ھەر خىل ئازاب، ھەر خىل قىيىن قىسساق، مانا مۇشۇنداق، ۋەتىنىدىن سۈرگۈن قىلىش، مۇستەقىللىقنى يوقىتىش، ئۆز-ئۆزىنى نېمە قىلىش، ئىدارە قىلماسلىق، ئۆزىنىڭكى زېمىنىغا، مانا بوۋىسىدىن تارتىپ قالغان زېمىنغا ئىگە بولالماسلىق، كىرالماسلىق، تۇغقانلىرى بىلەن ئالاقە قىلالماسلىق. مانا بۇ ئەڭ ئاددىيسى. ئۇنىڭدىن باشقا ھەر خىل كېسەل، ھەر خىل ئاپەت، مۇشۇنداق نەرسىنى شۇ بېرىدۇ. بۇ ئەمدى. قانداقتىن كېيىن شۇ ھارام نەرسە، مەسىيەت نەرسە قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە بىز ئىمكانى بار تۇرۇپ توسمىساق، يەتكۈزمىسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن مۇشۇ ئازاب كېلىدۇ. نېمىشقا؟ نېمىشقا ئازابلايدۇ؟ مانا بۇ توغرىلىقمۇ، ئالدىنقى دەرسىمىزدە «ۋەتتەقۇ فىتنەتەن لا تۇسىبەننە زەلەمۇ مىنكۇم خاسسە» دېگەن ئايەتتە ھەم ئوقۇلدى. چۈنكى بۇ ئادەملەرنىڭكى، مانا بۇ ھارام ئىشنى قىلغان ۋاقتى ئۆزىدە، گۇناھ مەسىيەتنى مەلۇم ئىنسانلار قىلغان ۋاقتى ئۆزىدە، قالغان ئىنسانلارنىڭمۇ مانا ئاشۇنى ئۆزگەرتىشكە نېمىسى بار، مەجبۇرىيىتى بار. چۈنكى ئۇنىڭكى زىيىنى بۇ ئادەمگە مانا كېلىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ ئادەم دېمەكچى بولغىنى، نېمە گەپ؟ بۇ ئادەم قىلسا قىلمامدۇ؟ ئازاب ئوقۇبەت كەلسە، بۇنىڭ كەلسە، ماڭا كەلسە، مەيلى دەپ ئۆزى رازى بولغان گەپ. ئۆزى رازى بولغاندىن كېيىن ئاللا تائالا ئاندىن كېيىن توسماي، ئۇنى يەتكۈزمەي، ئۇنى چۈشەندۈرمەي، ئۇقتۇرماي، بىلدۈرمەي، ئاندىن كېيىن، قولىدا ئىمكان بار، توسۇش ئىمكان بولسىمۇ، مەن ئاشتاق قىلمىغان ئۆزى، ئۇنىڭ كەلگەن ئازاب ماڭا كەلسە مەيلى دەپ رازىلىق بىلدۈرگەن بولىدۇ. شۇ رازىلىق بىلدۈرگەندىن كېيىن ئاللا ئاندىن كېيىن بۇنىڭ خۇسۇسىي بەرگەن ئازابنىڭكى ئۆزىنى ھەممە ئادەمگە نېمە قىلىدىغان گەپ؟ بېرىدىغان گەپ. ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئابدۇللا. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئۇ ۋاقىتتاكى ۋاقى بولۇدى بەنى ئىسرائىل مەسىيەتلەرگە. مانا ھارام، گۇناھ، مەسىيەتلەرگە مانا بەنى ئىسرائىل ۋاقى بولۇدى. يەنى ئاشۇ ئىشنى چوق قىلىۋىدى. بەنى ئىسرائىلنىڭكى ئۆزى ھەممىمىزگە مەلۇم. بەنى ئىسرائىل دېگەن يەھۇدىي. يەھۇدىينىڭكى ئەسلى ئەجدادى مانا ياقۇپ ئەلەيھىسسالامنىڭكى 12 بالىسى. مانا بۇ ياقۇپ ئەلەيھىسسالام ئۆزى بىر پەيغەمبەر. ئۇ زاتنىڭكى ئاتىسى ئىسھاق ئەلەيھىسسالام ھەم پەيغەمبەر. ئۇنىڭكى ئاتىسى ھەم ئىبراھىم ئەلەيھىسسالام ھەم پەيغەمبەر. ھەم ئاللا تائالا مانا بۇ بەنى ئىسرائىلغا مانا شۇ ئىسا ئەلەيھىسسالامنىڭ زامانى كەلگۈچە ئۈزۈلدۈرۈپ قويماي پەيغەمبەر قىلىپچۇ ئەۋەتىپ تۇرغان. مانا مۇشۇنداق تۇرسىمۇ ئۇنىماي بۇلار. مانا توسۇپ تۇرسىمۇ ئۇنىماي، شۇنداق مۆجىزە كۆرۈپ تۇرسىمۇ ئۇنىماي بۇلار ئاشۇنداق خاتا ئىشنى چوق قىلغان. مانا خاتا ئىشنى قىلغان ۋاقتى ئۆزىدە مانا ئۇلارنى، ئۇلارنىڭكى ئالىملىرى نېمە قىلدى؟ توستى. ئۇنداق قىلماڭلار دەپ ئاشۇ خەلقلەرنى نېمە قىلدى؟ توستى. ئۇندىكى ئۇلار نېمە قىلمىدى؟ يانمىدى. توسقان ۋاقتى ئۆزىدە يانغىلىچۇ ئۇنىمىدى. نېمە ئىشىمتى بىز مۇشۇنى قىلمىساق بولمايدۇ دەپ. شۇنىڭ بىلەن يانغىلى ئۇنىمىغاندىن كېيىن قانداق قىلدى؟ بىر قاتار دەپ باقتى، ئىككى قاتار دەپ باقتى، ھەر خىل گەپنى قىلىپ باقتى. قىلغاندىن كېيىن تۇرۇپ، ئاندىن كېيىن بۇ ئادەملەر يانمايۋاتىدۇ يا، بۇ قانداق ئىشتى بۇ؟ دەپ، ئاندىن كېيىن ئۆلىمالىرىمۇ شۇنىڭ بىلەن بۇ ياندۇرىدىغان ئىشتىن ئۇلار ۋاز كېچىپ، شۇنىڭ بىلەن ئۇلار، ئۇلار بىلەن ئۇلارنىڭكى مەجلىسى نېمە قىلدى؟ ئولتۇرۇشتى. بىللە زىنا، ھارام ئىش قىلىدىغان بىر يەر بىللە ئولتۇرۇشۇپ، ۋا دېيىشىپ. مانا ئۇلار، ئۇلار بىلەن نېمە قىلدى؟ بىر-بىرىمىزگە يېيىشتى ۋە ئىچىشتى. مانا مۇشۇنداقچۇ بولۇپ كەتتى. بۇ يەر ئەمر بىل مەرۇپ، نەھى ئەنىل مۇنكەردىن ئىبارەت بولغان بۇ ۋەزىپىنى قىلىشنىڭ ئۆزى بىر ئىش قاتار قىلىپ قويۇپ توختاپ قالغان نەرسە ئەمەس. بۇ ۋەزىپە شۇ ئۆلگەن قەدەر ھەر بىر ئادەمنىڭ گەدىنىگە چۈشكەن بىر ۋەزىپە بولۇپ، مەيلى ئۇ ئادەمنىڭ ئۆزى يانسۇن، يانمىسۇن، ئۇنى داۋاملىق نېمە قىلىشىمىز كېرەك؟ توسۇشىمىز كېرەك. ئەسلىچۇ بۇ ۋەزىپىچۇ مۇشۇنداق. ئەمدى بۇلار ئالىملىرى ئەمدى بۇ بىر قاتار يەتكۈزۈپ قويغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قىلغىلى ئۇنىمىدى. قىلمىغىلى بىزنىڭ كەينىمىز ساقىت دەپ ئولتۇرۇپ، ئاندىن كېيىن بۇنى ئاددىي ساناپ، يۇقىرىدىكى ھەدىستەك ياغلىمىچىلىك قىلىپ، شۇنىڭ بىلەن ئانداق قانداق قىلدى، ھە دەپ، ئانىڭ بىلەن بىللە ئولتۇرۇپ، ھە دەپ قاقالىشىپ مۇشتاق قىلىپ، شۇنىڭ بىلەن مۇشتاق بولۇپ كەتتى. بولۇپ كەتكەندە قانداق قىلدى ئاندىن كېيىن؟ ئۇردى ئاللا تائالا ئۇلارنىڭكى بەزىسىنىڭكى قەلبىنى، مانا بەزىسىگە نېمە قىلدى؟ ئۇردى. يەنى بەزى قەلبى بەزىگە ئارىلاشتۇرۇۋەتتى. يەنى بىرسى قەلبى بىرسىگە ئۇرۇپ، مۇشۇنداق قىلغاندا بىر-بىرسى ئىتتىپاقسىز، مانا ئىناقسىز، مۇشۇنداق بۆلۈنۈش، پارچىلىنىشتىن ئىبارەت بولغان مانا مۇشۇ ئىش شۇ ۋۇجۇدقا كەلدى. ئاندىن كېيىن، ئۇنداق قانداق بولغاندىن كېيىن خەلق ئۆلىمالار سەت كۆردى. ئۆلىمالار مانا سەت كۆردى. بىر-بىرسى سەت كۆرۈش گېپىگە ئۇنىماي بۆلۈنۈپ چىقتى. ئۆلىمالار تىللىدى، ئانداق قىلدى، مانا تىللىدى، مۇشتاقچۇ قىلدى. مۇشتاق قىلدى دەمدى ئاللا تائالا. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇلارغا ئاللا تائالا لەنەت ئېيتتى. مانا داۋۇت ۋە ئىسا ئىبنى مەريەمنىڭكى تىلىغا ئاساسەن. نېمە قىلدى؟ لەنەت ئېيتتى. بۇلار مەلئۇن بولسۇن، بۇلار دەپ لەنەتچۇ ئېيتتى. مانا ئاشۇنداق بولۇشى نېمىشقا ئۇنداق بولدى؟ ئۇلار ئاللانىڭكى لەنەتكە ئاشۇنداق قىلىشى، زالىكە بىما ئەسەۋ ۋە كانۇ يەئتەدۇن. مانا بۇلار ئۆزى نېمە بولدى؟ ئاسىي بولدى. مانا بۇلار چېكىدىن ئاشتى. مانا ئاللا مانا قىلماڭ، مانىچۇ قىلماڭ دېسە، ئۇ يەر چېكىدىن ئېشىپ ئۇنىچۇ قىلدى. قىلىڭ دېسە، قىلغىلى ئۇنىماي، مانا ئۇ، ئۇنىڭدا چېكىدىن ئاشتى. شۇ سەۋەبتىن بۇلار مەلئۇن دەرىجىگىچۇ بېرىپ يەتتى. مانا مەلئۇن دەرىجىگە بېرىپ يەتتى. ئاللا تائالانىڭكى رەھمىتىدىن مانا يىراقلاشتى، دۇنيا ۋە ئاخىرەتتە. مانا ئاللا تائالانىڭ رەھمىتىدىن يىراقلىشىپ، بۇلار ئاندىن كېيىن دۇنيادىمۇ ھەممە ئادەم يەھۇدىينى سەت كۆرىدىغان ھالەتكە كېلىپ قالدى. ھەممە خەلق سەت كۆردى يەھۇدىي دېسە. ھېچكىم ياخشى كۆرمەيدۇ. دېدى، بۇ ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. ئۇندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئولتۇرغان ئىدى ۋە بىرتى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا يۆلەنگۈچى ئىدى. يەنى يۆلىنىپ ئولتۇرۇپتىكەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ گەپنى قىلىپ، ئۇندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، لا ۋەللەزى، مانا يۆلىنىپ كەپ، يەنى مۇنداق يۆلىنىپ كەپ پەيغەمبەر دەرھال ئاشۇ ئولتۇرۇپ، تىككىدە ئولتۇرۇپ، ياق، سىلىچۇ ئۇنداق قىلساڭلار بولمايدۇ. سىلى بۇ يەھۇدىينىڭكى ئاشۇ قىلىقىدىن دوراپ، ئۆلىمالىرىنىڭكى قىلىقىدىن دوراپ، مەن توسسام ئۇنمىدى بۇ خەلق. ئاندىن كېيىن، ۋاي، مەن بىر ئارىلىشىپ ئۆتەي يا، ئۇ قىلمىسام بولمايدۇ دەيدىغان ئىشنى قىلسام قەتئىي بولمايدۇ. دىككىتىنى كېتىپ پەيغەمبەر ئولتۇرۇپ كەتتى، يۆلىنىپ ئولتۇرۇپتىكەن. قەسەم ئاللاغىكى، مېنىڭكى نەپسىم ئاللانىڭكى ئىلكىدۇر. ھەتتاكى نېمە قىلغايسىلەر سىلەر؟ قايدۇرغايسىلەر، ئەككەيسىلەر سىلەر ئۇلارنى بىر ئەگمەكلىكى. يەنى ئۇلارنىڭكى خاتا ئىشنىڭكى ئۆزىدىن توغرا ئىشقا ياندۇرۇپچۇ ئەچىققايسىلەر. دەيدۇ ئەمدى. ئەترەئە دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى ئۇنى قايدۇردى دېگەن گەپ، مايىل قىلدى دېگەن گەپكەن. سىلەر شۇ ئەمرى بىل مەرۇپنى قىلىش بىلەن بىللە شۇنى قىلىسىلەر، ئۇلارنىڭكى ئاشۇ قېيىپ كەتكەن يولنىڭ ئۆزىنى قايتۇرۇپ ئەچىقىپ، ھەق يولغا چىقىپ قەتئىي قىلىشىڭلار كېرەك. ئۇنى قىلمىساڭ قەتئىيچۇ بولمايدۇ. سىلەر يەھۇدىينى دوراپ، بىر ئىككى قاتار تەبلىغ قىلىپ قويۇپ، ياكى توسۇپ قويۇپ، ياكى دەپ قويۇشۇپ، ئاندىن كېيىن ئۇ چاغنى تاشلىۋاتساڭلارچۇ بولمايدۇ، دەپ پەيغەمبەر شۇنداق دېدى. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى، ئەبۇ داۋۇد رىۋايەت قىلدى. ئەبۇ داۋۇدنىڭ رىۋايىتىدە مۇنداق دەپ بار. دېدى پەيغەمبەر، كەللا، ھەرگىزچۇ ئۇنداق ئەمەس. سىلەر يەھۇدىينىڭكى ئالىملىرى ۋە جەمئىيىتىدىكى ئىنسانلارغا مانا ئاشۇنداق دوراپ، مانا توسۇپ، توسۇپ، ئاخىرىدا ئۇنىڭدىكى ئۇنىمىسا سىلەر بىللە ئولتۇرۇشۇپ، يېيىشىپ، ئىچىشىپ، مۇنداق قىلىپ بەرسەڭ قەتئىي بولمايدۇ. قەسەم ئاللاغىكى، جەزمەن، جەزمەن بۇيرۇيسىز سىلەر نېمىگە؟ مەرۇپ ئىشقا جەزمەن بۇيرۇشۇڭ كېرەك، لازىم. ۋە مۇنكەر ئىشتىن جەزمەن نېمە قىلىشىڭ كېرەك؟ توسۇشۇڭ كېرەك. ئەبەدۇل ئەبەد. ۋە سىلەر زالىملارنىڭكى قولىنى تۇتۇشۇڭ كېرەك. مۇشۇنداق زۇلۇم قىلغان، ئۆز-ئۆزىگە زۇلۇم قىلىپ، ئاللا بۇيرۇغان ئىشنى قىلماي، مانا قىلما دېگەن ئىشنى قىلىۋاتقان بۇ زالىم، بۇ گۇناھكار. ئانداق بولغاندىكىن بۇنىڭكى قولىنى رەسمىي تۇتۇشۇڭ كېرەك. ۋە ئۇلارنى ئىگىشىڭ كېرەك، بۇ زالىمنى ھەق تەرەپكە ئىگىشىڭ كېرەك. ھەق تەرەپكە ئەگىشىڭ كېرەك، بىر ئەگىشمەك، ئەكەلمەكلىكى. ۋە جەزمەن، مانا، توختىتىشىڭ كېرەك. بۇ زالىمنى ھەقنىڭكى ئۈستىدىگە بىر توختاتماقلىقى. ھەقنىڭ ئۈستىدە رەسمىي قەسىر قىلىپ توختىتىپ، ئاشۇ يەردىن ئۆتمەيدىغان ھالەتكە ئەكېلىشىڭ كېرەك. يەھۇدىيدىن دوراپ، يەھۇدىي ئالىم دوراپ بىر ئىش خاتا قىلىپ قويۇپ، ئاندىن بولمايدىكەن دېسەڭچۇ بولمايدۇ. ئەگەر ئۇنى قىلمىساڭلار، جەزمەن ئۇرۇۋاتىدۇ ئاللا سېنىڭكى قەلبىڭنىڭكى بەزىسى بەزى قەلبىگە ئۇرۇۋاتىدۇ. ئىختىلاپ قىلىپ قويىدۇ. قەلبىچۇ بىر-بىرسى ياراتمايدىغان، بىر-بىرسىگە نېمە قىلمايدىغان، ئىتتىپاق، ئىناق بولمايدىغان ھالەت ئەكېلىپ، ئۇنىڭ قەلبىنى بۇنىڭغا، بۇنىڭ قەلبىنى ئۇنىڭغا مۇشتاقچۇ قىلىۋاتىدۇ. ئەگەر مۇشۇ ئىشنى قىلمىساڭلار. ئاندىن كېيىن، مانا ئاشتاق بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئاللا جەزمەن سىلىگە لەنەت قىلىدۇ، قانداقكى ئاللا ئۇلارغا نېمە قىلغاندەك، لەنەتچۇ قىلغاندەك، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. سىلى توختاپ قالساڭ بولمايدۇ. رەسمىي ئاش زالىم، گۇناھكار ئاش كىشىلەرنىڭكى ئۆزىنى ئاش يولدىن ياندۇرۇپ ئەكىپ، رەسمىي توغرا يولغا ئەچىقىشىڭ كېرەك. بۇ سىلىنىڭ ئۈستىڭدىكى مەجبۇرىيەت. بۇنى قىلمىساڭ بولمايدۇ. بىر ئىش خاتا قىلىپ قويۇپ، ھا، پايدىسى يوقكەن بۇنى، ھا، قانداق قىلسا مەيلى دېمەي. مانا ئەگەر يەتكۈزۈشۈڭ كېرەك، قولى بىلەن تۇتۇپ، ئۇنى ئەكىرىپ توغرا يولغا قىلىشىڭ كېرەك، دەيدۇ. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. كۆردۈم مەن بىر كېچىدىكى ئىسرا قىلىندى مېنى. يەنى بەيتۇل مۇقەددەستىن مانا يۇقىرى ئاسمانغا چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە مەن بىر نەچچە كىشىلەرنى نېمە قىلدىم؟ كۆردۈم. كى قىرقىيدۇ ئۇلار ئۆزى كالپۇكلىرىنى مانا نېمە بىلەن؟ قاچىلار بىلەن. ئوتتىن بولغان بىر قاچا بىلەن ئۆزى كالپۇكىنى كات، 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 كات كەلگىنىنى مەن ئۇنى چوق كۆردۈم. دوزاخمىدۇ، قازانغا كېسىۋېتىپتۇ. كەسكەندىكى دېدىم مەن، بۇ كىمۇ يا جىبرىل؟ بۇ نېمە ئادەملەر بۇ؟ دېسەم، دېدى ئۇ جىبرىل، مانا بۇ سېنىڭكى ئۈممىتىڭنىڭ ئىچىدىن چىققان خەتىپلەر، ۋائىزلار. كى بۇلار ئىنسانلارنى بۇيرۇيدۇ، ياخشى ئىشقا ئىنسانلارنى بۇيرۇيدۇ، ۋە لېكىن ئۇلار ئۆزىنى ئۇنتۇپ قالىدۇ. يەنى خەقنىڭكى ئۆزىنى، ۋاي ئانى قىلىڭلار، مانى قىلىڭلار دەيدۇ، ئەمما ئۆزى قىلمايدۇ. مانا ئۆزى قىلمىغاندىن كېيىن بۇ ئادەملەرنىڭكى بېرىلغان جازا مانا مۇشۇنداق بولىدۇ دوزاختا، دېدى. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇھيى سۈننە شەرھى سۈننىدە رىۋايەت قىلدى. ۋە ئىمام بايھەقى شۇئابىل ئىمان دېگەن كىتابىدا رىۋايەت قىلدى. مانا بۇ نېمىنىڭكى، ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايىتىدە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يا جىبرىئىل، كىم بۇ دېگەن ۋاقتىمىزدا، بۇ سېنىڭكى ئۈممىتىڭنىڭ ئىچىدىن چىققان ۋائىزلار، خاتىپلار. كى ئۇلار دەيدۇ، ئانداق بىر نېمىسى ئۆزى قىلمايدۇ. ۋە ئوقۇيدۇ ئۇلار ئاللانىڭ كىتابىنى، لېكىن ئۆزىچە ئەمەل قىلمايدىغان پاسىق ئالىملار بۇ. پاسىق بولىلار. مانا مۇشۇلار، مانا قانداق قىلىدۇ ھازىر؟ مانا مۇشۇنداق ئازابلىنىۋاتىدۇ بۇلار، دېدى، دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن، ئەمر بىل مەرۇپ، نەھى ئەنىل مۇنكەرنى قىلىدىغان ئادەمنىڭ ئۆزى ئالدى بىلەن ئۆزىچە قىلىش كېرەك. ئۆزىدىن، ئائىلىسىدىن، بالا-ۋاقىلىرىدىن ئىمكان بولغان قەدەر بۇنى نېمە قىلىش كېرەك؟ ئالدى بىلەن شۇ ئىجرا قىلىپ شۇ قىلىش كېرەك. ئەگەر ئۇنى ئۇنداق قىلمىغان بولسا، مانا ئاخىرەتنىڭ ئۆزىدە مۇشۇنداق جازادا شۇ قالىدۇ ئەمدى. ئاممار ئىبن ياسىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئاممار. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، چۈشۈرۈلدى داستىخاننى ئاسماندىن. نان ۋە گۆش بولغان ھالەتتە نېمە قىلىنغان؟ چۈشۈرۈلگەن. مانا شۇ ئىسا ئەلەيھىسسالامنىڭكى قومىغا ئاشۇنداق نېمە قىلغانتى؟ چۈشۈرگەنتى ئاللا تائالا. ۋە ياكى مۇسا ئەلەيھىسسالامنىڭ قومىغا ئاشۇنداق، يەھۇدىيلارغا ئاشۇنداق ئاللا نېمە قىلىپ بەرگەن؟ چۈشۈرۈپ بەرگەن. ئاشۇ ئاسماندىن داستىخان بىلەن بىللە گۆش، نان بىللە چۈشتى ئۇلارغا. ئاشۇنداق چۈشتى. ۋە بۇيرۇغان ئۇلارغا شۇ خىيانەت قىلماسلىققا. سىلەر ما ئاسماندىن ما نەرسە چۈشىدۇ، لېكىن ما نەرسە خىيانەت قىلماڭلار. ما كۆرمىدى دەپ تىقىۋالىدىغان، ئايا دەپ قىلغان قىلماڭلار. ۋە ئۇلار نېمە قىلمىغاي؟ ساقلاپ قويمىغاي. مەن بۇنى ھېلى ھازىر مەن ئەتىگەن چۈشكەن بولسا چۈشتە بىر نەرسە يەيمەن دەپ، چۈشتە نېمە يەيمەن دەپ ئۇنى قورقۇپ ئۇنداقچۇ قىلالمىسۇن. يا چۈش چۈشكەن بولسا كەچتە مانا يەيمەن دەپ ئۇنداقچۇ قىلمىسۇن. چۈنكى ھەر ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ چۈشتى. ئاندىن كېيىن بۇنى نېمە قىلدى؟ ئاندىن كېيىن مانا ساقلىۋالمىسۇن ئەتىگە. ئەتىگىچە ساقلاپ قويمىسۇن دەپ بۇيرۇلغان. بۇيرۇلغاندىن كېيىن شۇنىڭ بىلەن نېمە قىلدى؟ بۇلار خىيانەت قىلدى ۋە ئەتە يەيدىغان كىشىمەن دەپ ئەتە چۈشسىمۇ بۇنى ساقلىۋالدى. شۇنىڭ بىلەن ۋەقە بولدى. مانا نېمىگە؟ مانا ئەتە ئۈچۈن، ئۇلار ئەتىسى ئۈچۈن ئۆزى يانچۇق سەپ كۆتۈرۈپچۇ ئېلىپ ماڭدى. شۇنىڭ بىلەن بىرلىكتە بۇلار مانا مايمۇن ۋە توڭگۇزغا ئۆزگىرىپ كەتتى بۇلار. دەيدۇ. ئەمەلىيەت شۇنداق ئۆزگىرىپ كەتكەن بۇلار. دەيدۇ. يەنى بىر ئىشنىڭكى ئۆزىگە مانا دېگەن بويىچە قىلمىغان بولسا، ئۇنى خىيانەت قىلىپ، ئۇنى مانا خەق بار يەردە ئانداق قىلىپ، مۇنداق قىلىپ، ئاشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا بۇلارغا بېرىلغان جازا ئۆزىنىڭكى ئىنسانلىق مانا سالاھىيىتىنى ئۆزگەرتىۋېتىش. چۈنكى ئىنساننىڭكى ئىنسان بولۇش سالاھىيىتى ئۆزى، مانا ئاللا تائالا قۇرئانى كەرىم دېگەندەك، «إنا عرضنا الأمانة على السماوات والأرض» دېگەن ئايەتكە ئاساسەن، ئىنسانلارغا بۇ ئامانەتنى، مانا مۇشۇ نېمىنى، ئەھكامنى، مۇشۇ ۋەھىينىڭكى ئۆزىنى شۇ بويىچە مۇشۇ يەردە سىز نېمە قىلىسىز، مانا ئادا قىلىسىز دەپ نېمە قىلغان، ئۇنى بۇيرۇغان. بۇيرۇغاندىن كېيىن ئۇنى ئۇنمىغاندىن كېيىن، ھايۋان، جانسىز نەرسىچۇ بولۇپ قېلىشى كېرەك. جانسىز نەرسە ئۇنداقچۇ قوبۇل قىلمىغان. ئۇ قوبۇل قىلمىغان شۇ ئېتىبار بىلەن ئىنسان سالاھىيىتى بۇ چىقىپ كېتىش كېرەك. چىقىپ كېتىپ، شۇڭا بۇلارنى ئەڭ پەس بولغان مايمۇن ۋە توڭگۇز شەكلىگە ئۆزگەرتىۋاتقان ئاللا تائالا. يەھۇدىينىڭ ئىچىدە مۇشۇنداق ئىش بار، بولغان شۇ چاغنىڭ ئۆزىدە. ئۈچىنچى پەسىل. ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلغان، دېدى ئۆمەر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن يېتىدۇ مېنىڭكى ئۈممىتىمگە، مېنى ئاخىرقى زاماندا ئۇلارنىڭكى باشلىقلىرىدىن ناھايىتى قاتتىق، ئېغىر ئىشلارچۇ يېتىدۇ. يەنى باشلىقلىرى مېنىڭ ئۈممىتىمگە ئاخىرقى زاماندا ناھايىتى جىق زۇلۇم قىلىدۇ. مانا قۇتۇلۇپ كېتەلمەيدۇ شۇ زۇلۇمىدىن پەقەت بىر ئادەمكىن، مانا تونۇدى ئۇ ئاللانىڭ دىنىنى. ئاللانىڭ دىنىنى تونۇپ، شۇنىڭ بىلەن بۇ ئادەم جىھاد قىلدى، شۇ ئادەمگە قارشى ئۆزىنىڭ تىلى بىلەن ۋە قولى بىلەن، قەلبى بىلەن نېمە قىلدى؟ جىھاد قىلدى. شۇنداق قىلغان كىشىنىڭكى ئۆزى بۇ زالىم پادىشاھنىڭكى ئۆزىنىڭكى زۇلۇمىدىن قۇتۇلۇپ قالالايدۇ. بولمىسا شۇ قۇتۇلۇپ قالالمايدۇ. نېمىشقا بۇنداق بولىدۇ دېسە، بۇ ئىشنىڭ شۇنداق بولۇشى، مانا ئانداق بىر كىشىدۇركى، سەبەقەت قىلدى، ئۇلارغا نېمە؟ ساۋابىق. مانا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە مانا بۇلارنىڭكى ئەھۋالىنى، «ئىننەللەزىنە سەبەقەت لەھۇمۇل مىننەل ھۇسنا» دېگەن ئايەتكە ئاساسەن، مەن ئاشۇنداق ئىش قىلغانلىقنىڭكى ئۆزىنى مەن ئاشۇ ئەزەلدىن تارتىپ، مەن مۇشۇنداق ئىش قىلىدۇ دەپ، ئاشۇ قەدەر ئاشۇنداق سەبقەت قىلىپ، بۇرۇن تارتىپ مۇشۇنداق قىلغان. مۇشۇنداق بەكىتىلگەن. بەكىتىلگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئاشۇ ئىشنى ئاشۇنداق مۇنداق خارلىنىپ تۇرسىمۇ، ئازاب چېكىپ تۇرسىمۇ، مۇشۇ ئىشنى شۇ قىلىدۇ. بۇ ئەزەلدىكى ئاشۇ قەدەرنىڭكى بەكىتىلىشى بىلەن شۇ ئىنسانلار شۇ ئىشنى شۇ قىلىدۇ. يەنە قۇتۇلدۇرغان ئادەمنىڭ يەنە بىرسى بىر ئادەمكى ئاللانىڭ دىنىنى تونۇدى، ئۇنىڭغىچۇ تەستىقچۇ قىلدى. بۇ ئادەممۇچۇ قۇتۇلالايدۇ. يەنە بىر ئادەم يەنە قۇتۇلالايدۇكى، ئاللانىڭ دىنىنى تونۇدى. مانا بۇ ئادەم ئۇنىڭغا نېمە قىلدى؟ مانا شۇ ئۇنىڭغىچۇ شۈك تۇردى. يەنى تونۇپ بۇ ئادەمنىڭ ئۆزى، يەنى ئۇنىڭغا قارشى بىر نېمە قىلماي شۈك تۇرسىمۇ، ئۇ چاغ ئۆزى بۇ قۇتۇلۇپ كېلىدۇ. پەس ئەگەر كۆرسە، ئۇ ئادەمنىڭ ئۆزى ياخشى ئىشنى ئەمەل قىلغانلىقىنى كۆرسە، ئۇنىچۇ ئۇ ئادەم شۇ ياخشى ئىش قىلدى دەپ ياخشى كۆرىدۇ. ئەگەر باتىل ئىشنى قىلغان كۆرگەن بولسا، ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۇنى نېمە قىلىدۇ؟ مانا ئۇ ئادەمنىڭ ئۆزى بۇنى سەت كۆرىدۇ. مانا بۇ سەت كۆرگەنلىكنىڭ ئۆزى، مانا بۇ مۇنداق ئىش قۇتۇلۇپ قالىدۇ. بۇ ئادەم شۇ سەت كۆرگەن، شۇ باتىل ئىشنى يوشۇرۇن قىلغان نېمىگە ئاساسەن؟ يەنى ئۇ ئادەم ئۆزى باتىل ئىشنىڭكى ئۆزى يوشۇرۇن قىلىپ، مانا ئاشۇنداق قىلغان بولسا، مانا يوشۇرۇن قىلغانغا ئاساسەن، ئاللا تائالا بۇ ئادەمنىڭكى ئۆزىنى نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنى زالىم پادىشاھنىڭكى ئۆزىدىن بۇنىچۇ قۇتۇلدۇرىدۇ دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئاشتاقچۇ دەيدۇ، دېدى. جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى جابىر. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ۋەھىي قىلدى ئاللا ئەززە ۋە جەل جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا شۇنداق دەپكى، يەنى يۆتكىۋات، يەنى قەلبە، يەنى يۆتكە دەيدۇ، يەنى ئاستىن ئۈستۈن قىلىۋات. پالانى، پالان شەھەرنىڭكى، شەھەرنى ئۆزى ئەھلى بىلەن ئۇنى دۈم كۆمۈرۈپ، ئاستىن ئۈستۈن قىلىپ، يۆتكەپ مۇشتاقچۇ قىلىۋات بۇنى دەپ ئاللا تائالا نېمە قىلدى؟ ۋەھىي قىلدى. ۋەھىي قىلغاندىن كېيىن جىبرىئىل ئەلەيھىسسالام دېدى، يا رەب، ئۇ جەزمەن بۇ شەھەرنىڭكى ئىچىدە سېنىڭكى پالانى بىر بەندەڭ باركى، ئۇ ساڭا مانا كۆزنى يۇمۇپ ئاچقۇچىلىق مىقداردا ساڭا بىر ئاسىي بولغان ئادەمتى بۇ. ساڭا نېمە بولمىغان، ئاسىي بولمىغان ئادەم بۇ. ساڭا كۆزنى يۇمۇپ ئاچقۇچىلىق، ھەر ۋاقىت ئۆزى سېنىڭكى يېقىن تۇرىدىغان، يەنى بىر ئەۋلىيا بولغان بىر ئادەم ئاشۇ شەھەردە بار. مەن بۇنىمۇ بىللە ئاشۇنداق، مەن دۈم كۆمۈرۈپ ئاشۇنداق ۋەيران قىلىۋاتىمەنمۇ؟ دېدى. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، پەس دېدى ئاللا تائالا، مانا يۆتكىۋات، دۈم كۆمۈرۈۋات شۇ شەھەرنى شۇ ئادەمگە ۋە ئۇ شەھەردە ياشاۋاتقان ئادەم ئۈستىگە دۈم كۆمۈرۈۋات. نېمىشقا؟ چۈنكى ما ئادەمنىڭكى يۈزى، مانا ئۆزگىرىپ باقمىغان بۇ يۈز، بۇ ئادەم يۈزى مېنىڭ ھەققىمدە. 1 سائەت مىقدارى، يەنى 1 سائەت، ھەرگىز 1 سائەت، كىچىككىنە بىر ۋاقىتمۇ مېنى دەپ، مېنىڭ دىنىمنى ئالىي قىلىمەن دەپ، مېنىڭكى، مېنى دىنىمنى ئالىي قىلىمەن دەپ، جاپا تارتىپ، مۇنداق قىلىدىغان بىر ئىشنى، بۇ ئادەمنىڭكى ئۆزى بۇنداق بۇ ئۆزگىرىپ چۈشۈپ باقمىغان. ئۆزگىرىپ باقمىغان. قانداق بولغان، ھەرقانچە ئەۋلىيا، ئوبدان كىشى بولسىمۇ، ئۇ چاغدا ئۆزۈمنىڭ ئىشى، ئۆزۈم قىلىمەن دېسىمۇ، لېكىن بىر ھارامنىڭ ئىشىنى كۆرگەن بولسا، مەن بۇنىڭغا قارشى ھېچقانداق بىر چىراي ئۆزگىرىپ چۈشۈپ باقمىغان. بۇنى ئۆزگەرتمەي دەپ، ئۇنى نەپرەتلىنىپ، ئۇنى ئۆچ كۆرۈپ، مانا ياكى ئۇنىڭ يولىدا مەن ئىش ھەرىكەت قىلىپ، ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە جاپا تارتقانلىق، بۇنداق بىر ئىشلار بۇنىڭ يۈزىچە بولۇپ باقمىغان. بولۇپ باقمىغاندىن كېيىن، بۇ ئادەم نېمە بولدى؟ ئۇنىڭغا رازى بولدى. رازى بولغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بىللە ئۇنىڭ ئۈچۈن دۈم كۆمۈرۈۋات. دېدى، دەيدۇ. يەنە دېمەك، مانا بۇ ھارام ئىشنىڭكى ئۆزىنى، گۇناھ مەسىيەتنىڭكى ئۆزىنى بۇ رازى بولۇش. بۇنىڭغا قارىتا، مانا چىرايىنى ئېچىپ تۇرۇشنىڭ ئۆزى چوڭ بىر نېمە ئۇ. مانا ئۇنىڭ كۈچىمۇ يەتمىسىمۇ، مانا ئاشتاق قىلىپ تۇرۇشنىڭ ئۆزى چوڭ گۇناھ. ھېچ بولمىدى دېگەندە، ئۇنىڭدا قەلبىمىز نارازى بولۇپ، قەلبىمىز نارازى بولدى دېگەن چىرايدا چىقىدۇ ئەمدى. چىرايدا چىقىپ، مانا ئاشۇنداق قىلغاننىڭ ئۆزى ناھايىتى چوڭ نېمە ئۇ؟ ساۋاب. شۇنىڭدەك، مانا ئاللانىڭكى يولىدا رەسمىي ھەرىكەت ئېلىپ بېرىپ، مانا يۈزىنىڭكى ئۆزى ئازراق بولسىمۇ توپا بولۇپ، مانا كىچىككىنە بىر، ئاللانىڭ يولىدا، دىننىڭ يولىدا كىچىككىنە بىر ئازاب ئوقۇبەت يەتكەنلىكنىڭ ئۆزى يۈزىچە چىقىش شۇ كېرەك. ئاندىن كېيىن شۇ بولىدۇ. ۋە ئەبى سەئىد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ سەئىد، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن ئاللا ئەززە ۋە جەل سورايدۇ بىر بەندىدىن قىيامەت كۈنى. سوراپ مۇنداق دەيدۇ. ما لەكە، نېمە بولدى ساڭا؟ مەن قاچانكى كۆرسەڭ، سەن بىر مۇنكەرنىڭ ئىشىنى كۆرسەڭ، سەن ئۇنىڭغا ئىنكار قىلمىدىڭ. ئۇنىڭغا ئىنكار قىلماي، سەن ئاشۇ پېتىم، شۇ پېتىم تۇردۇڭ ياكى رازىلىق بىلدۈردۈڭ. نېمە ئۈچۈن ئۇنداق قىلدىڭ؟ دەيدۇ. بۇ يەردە بۇ ئالىم يا ئۆلىما ياكى دېمەپتۇ. كىم بولۇشىدىن قەتئىينەزەر، مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئادەمگە ھەممىسىگە دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. شۇنىڭ بىلەن تاشلايدۇ ئاللا تائالا ئۆزىنىڭكى ئۇ ئادەم ھۆججىتىنى. يەنى پاكىتىنى. نېمە ئۈچۈن ئۇ چاغنىڭكى ئۆزىدە نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا ئىنكار قىلماي، قارشى تۇرماي، قولى بىلەن، پۇتى بىلەن ياكى تىلى بىلەن مۇشۇنداق قارشى تۇرمىغانلىقىدىكى ئەھۋالنى، مانا ئۇنىڭدىن چىقىش ئۈچۈن ئاللا بۇ ئادەمنىڭ قەلبىگە بىر ھۆججەتنى نېمە قىلىپ بېرىدۇ؟ تاشلاپ بېرىدۇ. تاشلىغاندا ئۇ ئادەم دەيدىكى، يا رەب، قورقتۇم مەن، ئادەملەردىن قورقتۇم. مەن ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، مەن ئەمرى بىل مەرۇپ بولغان ئاشۇ ھارام ئىشنى توسىمەن دەپ ئاشۇنى قىلسام، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىنسانلار مېنى ئۇرۇۋاتىدۇ، تىللىۋاتىدۇ، سولىۋاتىدۇ ياكى ئۆلتۈرۈپ قىينايدۇ. مەن شۇنىڭدىن قورقۇپ ئاشۇنداق قىلدىم. شۇڭا ئىنكار قىلالمىدىم. شۇڭا بۇنىڭغا مەن ئىنكارچى قىلالمىدىم. ۋە سىلىدىن ئۈمىد قىلدىم. مەن مۇشۇنداق قىلسام، ئاللا ئەمدى مېنىڭ تاقىتىم مۇشۇ يەرگە يېتىدىكەن، يەتكۈچىلىك مۇشۇ ئىكەن، ئانداق بولغاندا ئاللا مېنىڭ گۇناھىمنىڭكى ئۆزىنى، مۇشۇ توسالمىغان گۇناھىمنى ئاللا ئەپۇ قىلدى دەپ، سىلى دېگەن رەھىم، ۋەدۇد بولغان زات بولغاندىكىن غەپۇر، سىلىنى ئۈمىد قىلىپ مۇشۇنداق قىلدىم دەيدۇ. دېگەندىن كېيىن ئاللا شۇنىڭ بىلەن بۇ ئادەمنىڭكى مانا نېمىسىنىچۇ، قوبۇلچۇ قىلىدۇ بۇ ئىشىنى. دەيدۇ. يەنى دېمەك، ئەمر بىل مەرۇپ، نەھى ئەنىل مۇنكەردىن ئىبارەت بولغان بۇ ئىشنى قىلىشنىڭكى ئۆزىدە مانا بىر قورقۇنچ، بىر توسالغۇ بىر ئەھۋال بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قىلمىسىمۇچۇ بولىدۇ. ئۇ چاغدا ئۇ ئادەمنىڭ گەدىسى نېمە؟ ساقىت. ئەمما ئۇ ئادەمنىڭ گەدىسى قورقۇنچ ئەھۋال چاغ يوق. مەسىلەن، ھازىرقى دەۋردە دەيلى، سىرتتىكىلاردا ئۇ چاغدا ھېچقانداق ئۆزرى يوق ئەمدى. نەچچە يىل ئوقۇپ، قۇرئان ھەدىسنىڭ ئىچىدە ئوقۇپ، ئۇنى جىممىتە نورمال جەمئىيەتتىكى بىر ئادەمدەك ئۆزىنىڭ ئىشىنى قىلىپ ئۆتۈپ كەتسە، بۇ قانداق ئىش بولىدۇ ئەمدى بۇ؟ ئەبى مۇسا ئەشئەرى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ مۇسا، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. قەسەم ئاللاغىكى، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى نەپسى ئاللانىڭكى ئىلكىدىدۇر. جەزمەن مەرۇپ ۋە مۇنكەر ئىش ئىككىلىسى مەخلۇقتۇر. يەنى ئاللا تائالا نېمە قىلغان نەرسە ئۇ؟ ياراتقان نەرسە. مانا بۇنى تىكلىنىدۇ، قىيامەت كۈنى ئادەملەرنىڭكى نېمە قىلغان گەپ؟ تىكلەپ شۇنداق بۇ يەرگە ئەكىپ قويىدىغان گەپ قىيامەت كۈنى. ما مۇنكەر، ما مەرۇپ دەپ ئاشۇ مەخلۇق ھالەتتە بىر خىل ئۆزىنىڭكى ئاشۇ سۈپىتى بىلەن خەق بىلىدىغان بىر خىل سۈپەت بىلەن ئاشۇ يەرگە نېمە قىلغان، جىسىملاپ، مۇشۇنداق تونۇلغان شەكىلدە ئەكېلىدىغان گەپ. ئەمما مەرۇپ، مانا بۇ مەرۇپنىڭ ئۆزى، ئۆزىنىڭكى ئەسھابلىرىغا نېمە بېرىدۇ؟ خۇش بېشارەت بېرىدۇ. ۋاي، مېنىڭكى مۇشۇ مەرۇپ ياخشى ئىشتىم مەن. ئانداق بولغاندا مېنى قىلىپ، مۇشۇنداق قىلدىڭلار، ئۇنداق سىز جەننەتكە كىرىسىلەر دەيدۇ. ۋە ئۇلارغا بۇ مەرۇپ ئىشنىڭكى ئۆزى خەيرلىكنى نېمە قىلىدۇ؟ ۋەدە قىلىدۇ. ۋاي، ئۇ سىلەر ئەمدى جەننەتكە كىرىسىلەر دەپ. ئەمما مۇنكەر دەيدىكى، ئىلەيكۇم، ئىلەيكۇم. مەندىن قېچىڭلار، مەندىن قېچىڭ. ماڭا يېقىن چۈشۈپ كېلىپ قالماڭلار. ۋە قادىر بولالمايدۇ ئۇلار شۇ مۇنكەرگە مېگەر لۇزۇم جەھەتتە. مۇنكەر ئىشنىڭكى ئۆزى، مۇنكەر بولغان مەخلۇق، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەندىن يىراق بولۇڭلار، يىراق بولۇڭلار دېسىمۇ، لېكىن ئىنسانلار ئۇنىڭغا ئاشتاق دېگەنچە پەقەت ئۇچىدىكى كۈچەيدىغان ئىش نېمە؟ ئۇنى چاپلىشىۋېلىش. ئۇ يەر ئېسىلىۋېلىش مۇنكەر ئىشقا. ھە، مەن ساڭىچۇ ھەرقايسىڭغا، ھە، ھەرقايسىڭغا مەن شۇنى قىلىمەن دەپ، سەن مۇنكەر ھارام ئىشنى قىلىمەن دەپ، ھازىر مۇشۇ كۈنگە قېلىۋاتىمەن. مېنى كىرىدىغان جايىم دوزاخكەن. سەن ئانداق بولغاندا مېنى قۇتۇلدۇر دەپ. مانا بۇ ئىنسانلار ئۇلار چاپلىشىپ چۇۋالىدۇ. ماڭا يىراق تۇرۇڭ دېسىمۇ ئۇنىما. دەيدۇ. مانا ھەممىمىزنى ئاللا تائالا مانا شۇ ئەمر بىل مەرۇپتىن ئىبارەت بولغان بۇ ۋەزىپىنى قىلىدىغانغا مۇشەررەپ قىلسۇن. ھەممىمىزنىڭ گۇناھىنى، يوشۇرۇن ۋە مەخپىي قىلىپ قالغان گۇناھىمىزنى ئاللا تائالا ئەپۇ قىلسۇن. ۋە ئاخىرۇ دەئۋانا ئەنىل ھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.